جی، گھوڑا ساجن، اس تو بعد گھوڑا شہزادہ۔ ملکیت گھوڑا جناب راجہ جعفر جگرئی صاحب، کلڑی پنجیڑی۔ آہا، واہ جی واہ، گھوڑا ساجن، ویل گھوڑا، کیا بات ہے۔ جی، مرزا شاہد مرزا رئی صاحب، ڈھوک کشمیریاں۔ ماشاءاللہ، پروگرام تو فٹ، 1000 روپیہ حوصلہ افزائی۔ کیا بات ہے۔ راجہ یار صاحب، شکریہ، مہربانی۔ راجہ خان صاحب، رئیس صاحب، خیری راجگار۔ راجہ محمد اصغر، راجہ اچھی، راجہ یار خان۔ ماشاءاللہ جی۔ ایسے میں انشاءاللہ 14 مارچ سپر 6 والی بال ٹورنامنٹ بامقام لاہور جاؤ۔ مرزا شاہد مرزا عرفان، ڈھوک کشمیریاں، مرزا فرحت بٹ مرحوم دی یاد دے وچ اوپن والی بال ٹورنامنٹ، ہر شوقین نوں دعوت عام۔ واہ واہ۔ آہا، کیا بات ہے، ویلا گھوڑا، ویلا گھوڑا۔ کیا بات ہے، جاگدے جینے راجہ مظہر حسین، گھوڑے دا ناں ہے ساجن۔ بھائی جمن والے جاگ کے پاکستان کشمیر دے سلیکٹڈ گھوڑے۔ آہا۔ جی، او مرزا شاہد صاحب، بڑی مہربانی، مرزا عرفان، ڈھوک کشمیریاں۔ پروگرام تو فٹ ہو کے 1000 روپیہ حوصلہ افزائی بطور انعام سر۔ ویلا، ویلا گھوڑا۔ شکریہ، مہربانی جی۔ اور راجہ مسعود عالم شامی سے بڑی مہربانی۔ واہ جی واہ۔ جاگدے جیویں راجہ مظہر حسین رئیس صاحب، خیری راجگان۔ ماشاءاللہ، زندہ باد۔ بھائی سامنے والے اگر طبیعت راضی ہے، تاڑی دی آواز آنی چاہیے گھوڑے واسطے۔ پہلا گھوڑا، گھوڑا ساجن، ڈاکٹر راجہ علی سے بڑی مہربانی۔ ڈاکٹر صاحب گھوڑے ساجن تے خوش ہو کے ماشاءاللہ 200 روپیہ حوصلہ افزائی۔ وہ تو سائیڈ دے تھوڑا۔ ماشاءاللہ جی، بہت ہی اچھا گھوڑا، گھوڑے دا ناں ہے ساجن۔ میاں انتظار حسین رئیس صاحب پٹلی۔ مہربانی کرو جناب، کرسیاں بہوں اگے نہ لے جاؤ، کرسیاں سائیڈ تے رکھو جی۔ بھائی گراؤنڈ دے وچ نہ لے جاؤ، مہربانی کرو جناب۔ تھوڑے تھوڑے پچھے کرو، مہربانی کرو جناب، سارے اپنے ہی مہمان ہیں سارے۔ جانو انہاں نے پچھے کر بھائی، اے جانو انہاں نے باہر کڈ۔ بھائی انتظامیہ کمیٹی، جانو اتھے موجود ہے، کوئی ٹینشن نہیں۔ جانو آ گیا۔ چوہدری محمد رضوان صاحب، توجہ جی، ساؤتھ کلیال والے ہو۔ بہت ہی اچھا گھوڑا ساجد۔ اس تو بعد گھوڑا شہزادہ راجہ جعفر صاحب دا ملکیت گھوڑا، تیار رکھو جی۔ واہ جی واہ۔ جانو انہاں نے پچھے کر بھائی۔ میاں انتظار حسین رئیسہ پٹلی، گھوڑے تے شفقت، ساتھیاں نو انعام۔ راجہ طارق محمود رئیسہ بنیر قصبہ جبر، گھوڑے تے شفقت۔ اور راجہ مظہر حسین رئیسہ خیری راجگار، گھوڑے ساجد تے شفقت۔ واہ جی واہ، کیا بات ہے۔ آہا، واہ ساجد واہ۔ ویلا، ویلا گھوڑا، ویلا گھوڑا۔ کیا بات ہے، بہت ہی اچھا گھوڑا، گھوڑا ساجد۔ زندگی دراز ہووی جناب راجہ مظہر حسین رئیسہ خیری راجگان۔ بھائی بشارت انہاں نے پچھے، ہیلو کراسنگ نہ کرو، ہیلو چھوٹے۔ منگل والے نے پچھے کرو جی، باہر کڈو جی۔ ویلا، ویلا گھوڑا، کیا بات ہے۔ بہت ہی اچھا گھوڑا، گھوڑا ساجد۔ ماشاءاللہ جی۔ آہا، ویلا گھوڑا۔ بھائی جیڑا تاڑی نہیں مرے تو گھوڑے دا حق رکھدا ہے، تاڑی دی آواز آنی چاہیے۔ واہ جبر والے، کیا بات ہے۔ گھوڑا نچے، حوصلہ افزائی واسطے تاڑی دی پرزور اپیل ہے جی، مہربانی۔ ماشاءاللہ جی، چوہدری محمد رضوان صاحب آف ساؤتھ کلیال، ڈاکٹر راجہ محمد علی سے بڑی مہربانی، گھوڑے دی شفقت، ساتھی نو انعام 200 روپیہ حوصلہ افزائی، چوہدری محمد رضوان صاحب۔ ماشاءاللہ، زندہ باد۔ پانی بوتل والے۔ ماشاءاللہ، بابا سے بڑی مہربانی، میاں انتظار حسین رئیسہ پٹلی۔ آہا، بابا راجہ مالک صاحب، ساتھی جی نا۔ کیا بات ہے۔ واہ ساجد واہ، میاں انتظار حسین رئیسہ پٹلی، ڈاکٹر راجہ محمد علی صاحب۔ واہ جی واہ، ناپو سے بڑی مہربانی، چوہدری محمد رضوان صاحب، سوٹ کلیال، پیپلز سپورٹس ونگ پریزیڈنٹ، ماشاءاللہ، پاکستان پیپلز پارٹی راولپنڈی دے پریزیڈنٹ، شکریہ مہربانی۔ میاں 900، 500 روپیہ حوصلہ افزائی، چوہدری محمد رضوان صاحب، حوصلہ افزائی دی شکریہ جی۔ ویلا، ویلا گھوڑا، بھائی جی، اگوں سائیڈ تے، سائیڈ تے ہو جاؤ جی، رش نہ بڑھاؤ جی۔ جی، اس گھوڑے تو بعد گھوڑا شہزادہ، شکریہ ادا کریں جناب راجہ زیارت سے، بڑی مہربانی۔ رئیسہ بنیر قصبہ جبر۔ ماشاءاللہ جی، اپنے گھوڑے ساجد دے اچھے کم کرن تے ماشاءاللہ 500 روپیہ حوصلہ افزائی۔ زندہ باد۔ اس بعد گھوڑا راجہ جعفر صاحب، رئیس صاحب کلڑی پنجیڑی، یو کے برطانیہ، انہاں دا ملکیت گھوڑا تیار رکھو جی۔ بھائی تے ٹرافیاں نال ہے، مہربانی کرو۔ بھائی حالے ٹرافیاں نال رکھو، مہربانی کرو۔ کافی ہے، سارے نہ رکھو اتھے۔ بڑے گھوڑے رہنے، مہمان آنے تے نظر کوئی نہیں آنا۔ مہربانی کرو۔ ہیلو، ہیلو، ہیلو۔ ہیلو، او اک اوپر رکھو، اور تھلے رکھیو انہوں نے یار۔ جی، پچھے کر لو جی۔ واہ جی واہ، گھوڑے تے توجہ جی، گھوڑا ساجد، کیا بات ہے۔ واہ، راجہ مادر حسین زندہ باد، بہت اچھی جی۔ واقعی بابا سوار، سید حسن نواز چشتی زندہ باد۔ راجہ طارق محمود زندہ باد۔ یار، سلام کرو، خواجہ ارشد علی صاحب، خواجہ قیصر ایوب صاحب، خواجہ سلمان صاحب، چوہدری ایوب پٹواری صاحب، راجہ لیاقت علی صاحب، شیخ محمد علی صاحب، ماشاءاللہ جی، راجہ لیاقت صاحب، راجہ طارق صاحب، حوصلہ افزائی۔ ینگ فلاور گروپ جمبل، حوصلہ افزائی دی شکر گزار۔ بھائی جی، رش نہیں کرانا جی۔ ہیلو، چھوٹے سیٹاں تے آ جاؤ۔ جی، بس کرو جی، بس کرو۔ ہیلو، تھوڑا پکڑن دیو جی۔ چیئرمین اسلم صاحب، بڑی مہربانی۔ اسلام پورہ جبار، ماشاءاللہ، 100 روپے حوصلہ افزائی۔ بس جی، برائے مہربانی، فالتو بندے باہر آ جاؤ جی۔ ہیلو بھائی، گھوڑے ویکھ کے سیٹاں تے آ جاؤ یار، پچھے۔ بھائی، بڑے بڑے چنگے گھوڑے پکائے ہیں۔ اے مہربانی کرو، تسی سارے آپ ہی ہو، فالتو بندہ کوئی ہے نہیں۔ بھائی، کرسیاں موجود ہیں، مہربانی کرو یار۔ بھائی، تسی آپ ہی گراؤنڈ نو خیال خراب کر رہے ہیں۔ چپ ہوئی نہیں دیکھتے ہو۔ جی، مہربانی کرو۔ کھڑن دیو نے، کھڑن دیو نے۔ فرنٹ اپر۔ کرسی کی۔ جی بھائی جی، بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ جی، سیریل نمبر دے مطابق گکھڑ ہارٹ آف دی کلب خیری راجگان، 2.75 شہزادہ، ملکیت گھوڑا جناب راجہ جعفر دے، ملکیت جناب کلڑی پنجیڑی۔ گھوڑے نو کال کرا دے جناب استاد فخر عباس سیال۔ عباس سیال مارا۔ اللہ، اللہ گھوڑا، اللہ گھوڑا۔ جی، شکریہ ادا کرنا جناب چوہدری کامران گجر دے، رئیس صاحب کلر۔ استاد فخر عباس سیال دے اچھی پکڑ تے گھوڑے دی شکر سازی انعام۔ شکریہ ادا کرنا جناب راجہ صاحب دے، بڑی مہربانی، راجہ جعفر دے، رئیس صاحب کلر پنجیڑی۔ شکریہ مہربانی راجہ اشفاق صاحب۔ چوہدری ذوالفقار فوجی صاحب کی طرفوں 100 روپیہ حوصلہ افزائی۔ جی، گھوڑے تو فوراً بعد میلہ مالک کنوینر ماشاءاللہ جی راجہ طارق محمود رئیس بنیر قصبہ جبر، انہاں دا ملکیت گھوڑا فخر اسلام پورہ جبر۔ تیار رکھو جی۔ واہ واہ۔ ویل، ویل گھوڑا۔ راجہ جعفر صاحب رئیس اعظم آف کلڑی پنجیڑی، یو کے برطانیہ۔ نواں گھوڑا، کیا بات ہے، خوبصورت گھوڑا۔ راجہ جعفر صاحب رئیس اعظم آف کلڑی پنجیڑی، ماشاءاللہ جی۔ راجہ اکرم صاحب رئیس صاحب خیری راجگان۔ راجہ خان صاحب رئیس صاحب خیری راجگان۔ راجہ جعفر صاحب رئیس اعظم آف کلڑی پنجیڑی، گھوڑے پیچھے کم کرے، ماشاءاللہ۔ 200 روپے حوصلہ افزائی۔ ڈاکٹر راجہ علی سے بڑی مہربانی، ڈاکٹر صاحب۔ راجہ جعفر صاحب گھوڑے پیچھے کم کرے، 200 روپے حوصلہ افزائی۔ ویلا گھوڑا، کیا بات ہے۔ ماشاءاللہ جی۔ جانو پیچھے کر بندے۔ چلو۔ نواں گھوڑا جی، کیا بات ہے۔ واہ، فخر عباس یار، کیا بات ہے گھوڑے دی۔ جی، اور راجہ اکرم صاحب، خیری راجگان، گھوڑے دی شفقت صاحب جی انعام، گھوڑے بادشاہ دے مالک، گھوڑے مہاراجے دے مالک۔ جی، اور راجہ اکرم، جانی پہچانی شخصیت، گھوڑا بادشاہ، گھوڑا مہاراجا۔ واہ واہ۔ بھائی، اگر طبیعت خوش ہے، تاڑی دی آواز آنی چاہیے گھوڑے دے، پہلا گھوڑا۔ واہ، راجہ جعفر صاحب، مبارک لگی گھوڑے دی، کیا بات ہے۔ راجہ انس صاحب، مہربانی۔ ماشاءاللہ، شکریہ، مہربانی۔ راجہ جعفر صاحب، رئیس اعظم آف کھجڑی پنجیڑی، یو کے برطانیہ۔ اپنے گھوڑے تے شہادت تے خوش ہو کے 1000 روپے حوصلہ افزائی۔ راجہ جعفر صاحب، بڑی مہربانی۔ راجہ ایاز صاحب، بڑی مہربانی، گھوڑے دی شفقت ساتھی دی نام۔ ماشاءاللہ۔ گھوڑے دا نام ہے شہزادہ۔ اس تو بعد گھوڑا فخر اسلام پورہ جبر میلہ مالک راجہ طارق محمود رئیس صاحب نے جبر۔ گھوڑا فخر اسلام پورہ جبر۔ جی، توجہ جی، گھوڑے۔ گھوڑا شہزادہ۔ نواں گھوڑا، کیا بات ہے۔ راجہ جعفر صاحب، رئیس اعظم کھجڑی پنجیڑی۔ اس بعد میلہ مالک کا بہت ہی اچھا گھوڑا، سلیکٹڈ گھوڑا، راجہ طارق محمود بنیر کا جبر۔ گھوڑا تیار کرو جی۔ فخر اسلام پورہ جبر۔ ہاں۔ ہاں، کیا بات ہے۔ یہ تو وہی جگہ ہے، گزرے تھے ہم جہاں سے، راجہ جی ہاں۔ یہ تو وہی جگہ ہے، گزرے تھے ہم جہاں سے۔ کیا بات ہے، راجہ جعفر صاحب رئیس اعظم آف کھجڑی پنجیڑی، انہاں دا ملکیت گھوڑا، گھوڑا شہزادہ، چاک دے جیویں، راجہ جعفر صاحب توجہ جی۔ پہلا گھوڑا، پہلا گھوڑا۔ ماشاءاللہ، راجہ اکرم صاحب دی طرفوں 500 روپیہ حوصلہ افزائی۔ راجہ طارق صاحب تیاریاں ہو تو، فخر اسلام پورہ جبر گھوڑا۔ میلہ مالکاں دا گھوڑا۔ راجہ طارق صاحب، پھر میں تیاری کرو۔ ہیلو چھوٹے، ہیلو۔ بھائی، انہاں نے پیچھے کرو جی۔ پیچھے کرو۔ ہاں، ہاں۔ چوہدری محمد رضوان صاحب، توجہ جی۔ ہاں، ہاں۔ پہلا گھوڑا، پہلا گھوڑا۔ راجہ جعفر صاحب رئیس اعظم کھجڑی پنجیڑی۔ واہ جی واہ، کھجڑی پنجیڑی، یو کے برطانیہ۔ راجہ خان گروپ۔ راجہ جعفر صاحب دا ملکیت گھوڑا رہی دا کھجڑی پنجیڑی۔ گھوڑا چھڈ دیتا نہیں۔ واہ، استاد فخر عباس یار، کیا بات ہے۔ اج تے دوسری دفعہ آکھن دی ضرورت ہی نہیں۔ اج تو بڑے ٹائم تک گھوڑے پہ چڑھ گئے۔ کیا بات ہے۔ جی، اور راجہ جی ہاں۔ بھائی، تھوڑا سا، تھوڑا سا پیچھے کرو۔ کیمرے کو پیچھے۔ جی، راجہ کامران صاحب، بڑی مہربانی، ویلکم آخنے، خوش آمدید آخنے آں۔ راجہ کامران صاحب، موسٹ ویلکم، خوش آمدید آخنے جی۔ میاں عالمگیر صاحب، رئیس صاحب، میاں کھوکھا، خوش آمدید جی۔ بولی ایک منٹ چھوڑ کے جی۔ ہیلو، بھائی مرید ہو، ایک منٹ۔ بھائی، ہک منٹ سن کے، میلہ مالک راجہ ریاض مرحوم، انہاں دے لخت جگر، کنوینر راجہ طارق محمود رئی صاحب نیر کسوال جبر، میلہ مالکاں دا گھوڑا نچن لگا ای۔ گھوڑے دا نام فخر اسلام پورہ جبر۔ جی، فالتو بندے برائے مہربانی باہر، پہل باہر ہوسو، پھر گھوڑا پکڑنا ہے۔ راجگان برادران، ہارٹاں دے کلب خیری راجگان۔ بانی کلب راجہ مظہر حسین خیری راجگان۔ جی، سرپرست اعلیٰ کلب راجہ مال یو کے برطانیہ۔ پریزیڈنٹ کلب راجہ طارق محمود رئی صاحب نیر کسوال جبر۔ نائب پریزیڈنٹ کلب چوہدری محمد فاروق رئی صاحب چھترو۔ جی، بہت ہی اچھا گھوڑا۔ راجہ کامران صاحب رئی صاحب خیری راجگان، موسٹ ویلکم۔ اور یو کے گروپ والے ویلکم آ گئے۔ راجہ زیارت صاحب کی طرفوں۔ راجہ محمد علی صاحب رئی صاحب نے بابا، موسٹ ویلکم۔ گھوڑا ڈانس گراؤنڈ آمد، ویلکم آ گئے۔ راجہ محمد علی صاحب رئی صاحب رتالا۔ جی، راجہ مسعود عالم شامی صاحب اور اسے میلے انشاءاللہ 14 مارچ شوٹنگ والی بال ٹورنامنٹ باپ نام الاؤٹ چوک۔ راجہ علی صاحب رئی صاحب رتالا، راجہ خان صاحب۔ راجہ سیف علی شاہ، نواب آف سیاخ، کیا بات ہے۔ میاں عالمگیر صاحب رئی صاحب میانہ پوٹھا، میاں شجاع الدین ایڈوکیٹ، میاں علاؤالدین صاحب، شکریہ، مہربانی۔ بھائی جی، رش گھٹ کرو، گھوڑا پکڑنا ہے جی۔ راجہ کامران صاحب، چوہدری انصر صاحب، صاحب، خادم آباد۔ خوش آمدید آکھنے، موسٹ ویلکم جی۔ ہیلو چھوٹے، ہیلو۔ ہیلو بھائی جی، کم نہ کرو جی، واسطہ خدا دا ہے۔ ہیلو بھائی جی، پیسے ڈالنا والا کم نہ کرو جی، ہیلو۔ ڈھول بند کرو جی۔ یارا، بڑی محنت کر کے گراؤنڈ کرنے، کیوں پیسے ڈالنے والا کم کر رہے ہو؟ بھائی، انہاں دا کیا قصور ہے؟ او واسطہ خدا دے، یارا، کم نہ کرو۔ راجہ علی صاحب رتالا۔ ماشاءاللہ جی، راجہ دیار صاحب، راجہ علی صاحب، راجہ طارق محمود رئی صاحب نے سوال جبر۔ جی، سیٹاں تے آ جاؤ۔ بھائی، پیچھے ہو جاؤ۔ راجہ کامران صاحب رئی صاحب سرکی، راجہ کامران صاحب رئی صاحب خیری راجگان، چوہدری انصر صاحب رئی صاحب خادم آباد۔ پہلے زمانے میں پہلے بندے پھر گھوڑا پکڑنا ہے۔ بھائی جی، فالتو بندے باہر آ جاؤ سارے، مہربانی کرو جی۔ بھائی، فالتو بندے سارے آ جاؤ سیٹاں تے، برائے مہربانی۔ بھائی، سارے اپنے، باقی فالتو بندہ تو ہے کوئی نہیں۔ بھائی، گھوڑا پکڑن دیو، بڑا ہی اچھا گھوڑا ہے، میلہ مالکاں دا گھوڑا ہے۔ جی، اے جڑی سفید لیک ہے، برائے مہربانی جونیئر ہی تو پیچھے رہو جی، مہربانی کرو جناب۔ جی، گھوڑا پکڑو جی، یا اللہ خیر۔ راجہ طارق محمود رئی صاحب نیر کسوال جبر، اپنے گھوڑے دی آمد، ماشاءاللہ، 1000 روپیہ حوصلہ افزائی۔ اللہ۔ جی، راجہ پیارا صاحب، راجہ جان صاحب، ماشاءاللہ، راجہ بشارت، شکریہ، مہربانی۔ ایک کڑاہی ہوٹل خراب برمنگھم۔ بھائی، اگوں سائیڈ جو ہوا ہے، او پانی والے، او بوتل والے، او بھیا، واسطہ خدا دا ہے۔ ماشاءاللہ جی، ڈاکٹر راجہ علی صاحب، بڑی مہربانی جی۔ اور ڈاکٹر صاحب، شکریہ، مہربانی، 200 روپیہ حوصلہ افزائی۔ ڈاکٹر راجہ علی صاحب، شکریہ، مہربانی۔ راجہ زیادہ خان، شکریہ، مہربانی۔ واہ جی واہ، راجہ زیادہ خان، استاد گلو خان۔ واہ جی واہ، خراب گجر خان، شکریہ، مہربانی۔ سارے پٹھان یوٹیوب چینل، سارے پٹھان لائیو سب کچھ۔ چوہدری محمد رضوان، شکریہ، مہربانی۔ پیپلز سپورٹس ونگ، راولپنڈی۔ واہ جی واہ، علاقہ دی سیاسی سماجی شخصیت، محمدیہ لجپال کلب آف ساؤتھ کلیال۔ جی، گھوڑے تو بعد گھوڑا بادشاہ، راجہ کرم جگرئی صاحب خیری راجگار، انہاں دا ملکیت گھوڑا۔ چلو جی۔ واہ واہ۔ واہ، پکوان والے، کیا بات ہے۔ مہربانی کرو جناب، مہربانی کرو، مہربانی کرو۔ بھائی ڈھولی، 1 منٹ، پیسے کیڑا بندہ اٹھا رہے؟ او بھاویں نقلی ہن، بھاویں اصلی ہن یارا۔ او نہیں کیا ہوئے؟ بھائی، عوام ساڑی ایسی ہے، بھاویں نقلی چیز باہر تے اتے دسو، اتے چلے جانے، اتھے گراؤنڈ تے۔ مہربانی کرو جی۔ گراؤنڈ کنٹرول۔ گھوڑا فخر اسلام پورا جفر۔ راجہ طارق محمود رئی صاحب نیر کسمال۔ انہاں دا نواں گھوڑا۔ چوہدری ساجد صاحب رئی صاحب دوما، چوہدری خالد صاحب رئی صاحب دوما۔ راجہ طارق صاحب نے گھوڑے تے چیک اپ کرنا تے 200 روپیہ حوصلہ افزائی۔ جی شکریہ، مہربانی۔ راجہ اکرم صاحب تیاریاں وٹو، اس تو بعد گھوڑا بادشاہ۔ راجہ اکرم صاحب رئی صاحب خیری راجگار۔ حافظ راجہ طاہر یامین صاحب آف ڈھوک بنگیال۔ ماشاءاللہ، شکریہ، مہربانی۔ راجہ طارق صاحب تے گھوڑے دے اچھے کم کرن تے 500 روپیہ حوصلہ افزائی۔ حافظ راجہ طاہر یامین صاحب آف ڈھوک بنگیال۔ حوصلہ افزائی دی شکر گزار۔ چوہدری محمد رضوان صاحب آف ساؤتھ کلیال۔ ماشاءاللہ۔ لائیو چلنا پیا، لائیو چلنا پیا۔ جی، گھوڑے تے توجہ جی۔ اس بعد گھوڑا بادشاہ راجہ کرم صاحب خیری راجگار۔ واہ واہ۔ ویلا، ویلا گھوڑا، ویلا گھوڑا۔ کیا بات ہے، نواں گھوڑا فخر اسلام پورا جفر۔ ویلا، ویلا گھوڑا، ویلا گھوڑا۔ اس تو بعد گھوڑا بادشاہ، ملکیت گھوڑا جناب راجہ کرم صاحب رئی صاحب خیری راجگار۔ جی تیاری وٹو۔ راجہ علی صاحب رئی صاحب رسالہ، پوری ٹیم۔ میاں عالمگیر صاحب رئی صاحب میاں پوکھا۔ میاں عالمگیر صاحب موسٹ ویلکم۔ خوش آمدید آخنے۔ جی مہربانی۔ جی میاں عالمگیر صاحب رئی صاحب میاں پوکھا۔ راجہ طارق صاحب دے گھوڑے دے چیک اپ کرن، حوصلہ افزائی۔ واہ جی واہ، کیا بات ہے، ویلا گھوڑا۔ بھائی ڈھولی، 1 منٹ۔ ڈھولی، بھائی مرید، 1 منٹ۔ بھائی واسطہ خدا دے، تھوڑا کنٹرول کرو۔ اور ہیلو بھائی مرید، ہیلو، ہیلو، ڈھولی، ڈھولی، 1 منٹ۔ بھائی میلہ مالکاں دا گھوڑا نچ رہے، نواں گھوڑا ہے، بالکل نواں گھوڑا۔ خوشامد نہیں کرنی، مالکاں بڑے خرچے کیتے۔ اگر طبیعت خوش ہے، بھائی راجہ طارق واسطے تاڑی دی آواز آنی چاہیے۔ بھائی مالکاں نوں صرف تاڑی بجدی، مہربانی کیتا کرو۔ باقی اسٹیٹ بینک یو بی۔ ماشاءاللہ جناب، کیا بات ہے، 1000 روپے حوصلہ افزائی۔ راجہ ضیاء خان، ماشاءاللہ، یو کے والے زندہ باد۔ جی، نواں گھوڑا توجہ جی۔ میاں انتظار حسین رئیس صاحب پٹنی۔ واہ۔ ماشاءاللہ، میاں انتظار صاحب، حوصلہ افزائی۔ ڈاکٹر راجہ علی سے بڑی مہربانی، ڈاکٹر صاحب۔ ہر گھوڑے کی شرط ساتھیوں کی نام۔ ماشاءاللہ جی۔ راجہ اکرم صاحب، زمان گھوڑا بادشاہ۔ مہاراجہ طارق صاحب، مبارک ہے گھوڑے تے، نواں گھوڑا، کیا بات ہے۔ راجہ علی رئیس صاحب کیا؟ آپ نے ماموں راجہ طارق صاحب گھوڑے تے چیک اپ کرنے، ماشاءاللہ، حوصلہ افزائی۔ بھائی راج خان کرو، انا چھوٹے، چھوٹے بات کرو، انا چھوٹے۔ بھائی اگر طبیعت خوش ہے، تاڑی کی بات اپنی کہہ دے، میں لگا۔ راجہ زین صاحب ایک پلیر کا سوال۔ ماشاءاللہ جی، راجہ طارق صاحب گھوڑے پیچھے کم کر کے 500 روپے حوصلہ افزائی۔ حوصلہ افزائی کی شکریہ جناب۔ جی، چھوٹے بات۔ چلو پیچھے ہو جاؤ۔ ماشاءاللہ، سلطان فوجی سے بڑی مہربانی۔ راجہ طارق صاحب دے گھوڑے تے اچھے کم کر رہے تھے، 100 روپے حوصلہ افزائی۔ واہ جی واہ۔ جی شکریہ، مہربانی۔ اچھا ٹھیک ہے۔ جی فالتو بندے باہر آ جاؤ جی، جتنے فالتو بندے ہو برائے مہربانی باہر آ جاؤ جی۔ باہر آئے نے۔ لائیو چلنا پیا۔ شیخ قیصر صاحب کی طرفوں راجہ طارق صاحب یوٹیوب نے پہ تکو سارے۔ بڑے اچھے کام کر رہے، ماشاءاللہ، 200 روپیہ حوصلہ افزائی اور مبارکباد۔ جی ڈولی، ایک منٹ۔ اے بندے خالی کراؤ، اے سائیڈ جیڑی ہے نا۔ شنائی نواز، ہیلو بھائی جی۔ ڈولی بشارت صاحب، تھوڑا کنٹرول، انہاں بندے نوں باہر کڈو۔ بھائی گھوڑا تاں پکڑنے فالتو بندے۔ بھائی گھوڑے والے ہن کنوں آکھے، زیادہ بندے گھوڑے دے نال ہی ہیں۔ بھائی سارے بندے سیٹاں تے آؤ، مہربانی کرو۔ جی چوہدری طیب سے بڑی مہربانی۔ جنڈ نجار، چوہدری وسیم صاحب۔ بھائی تمام بندے باہر آ جاؤ۔ بھائی گھوڑے تے بیل دیو، اس تو بعد حوصلہ افزائی کرو، پھر سیٹ تے آ جاؤ۔ بھائی سوار نوں گھوڑا نچاون دیو، مہربانی کیتا کرو۔ جی مہربانی کرو جی۔ بھائی طارق۔ جی گراؤنڈ کلیئر کرو جی۔ دکھڑ ہاٹ سے کلب خیری راجگان۔ جی توجہ کرنی ہے، گھوڑے دا نام ہے بادشاہ خان، راجہ خان گروپ، سرپرستی والا کلب راجہ خان رئیس خیری راجگان۔ جی کلب دی طرفوں گھوڑا بادشاہ خان، سواری دے فرائض سر انجام دیسن جناب استاد فخر عباس سیال، ضلع ساہیوال۔ جی بہت اچھا گھوڑا، گھوڑے تے توجہ کرنی ہے۔ راجہ خان گروپ۔ راجہ اکرم صاحب، رئیس صاحب خیری راجگان، انہاں دا ملکیت گھوڑا۔ جگ تے جیویں راجہ اکرم صاحب، بہت ہی اچھا گھوڑا۔ جی، راجہ محمد اصغر المعروف راجہ اچھی صاحب، توجہ۔ جی، اپنی اپنی جگہ بہہ کے گھوڑا ویکھو جی۔ تھوڑا راہ دے۔ راجہ ندیم جانی صاحب، بڑی مہربانی۔ ہاں ہاں۔ بھائی، سانوں کچھ باون دیو، کچھ سنن دیو، گھوڑا نچن دیو۔ جگہ پاسا کرو۔ ایسا پھسا جاتا۔ ہاں۔ جانو سائیڈ تے۔ ہاں ہاں، ماشاءاللہ جناب، کیا بات ہے، بہت اچھے استاد نظر۔ ہاں ہاں۔ جی ڈولا۔ ماشاءاللہ، راجہ سعید نواز صاحب کی طرف سے 100 روپیہ حوصلہ افزائی۔ اللہ، ویلو گھوڑا۔ بھائی، اگر طبیعت راضی، ایک دفعہ تاڑی دی آواز آنی چاہیے۔ بھائی، اینے گھوڑے نچن دیو، مہربانی کرو۔ بھائی، گھوڑے اتے حوصلہ افزائی کرو۔ سید اسد عباس شاہ صاحب، کیا بات ہے۔ گھوڑے پہ شفقت ساتھی نے انعام، جیو راجہ خان، ڈاکٹر راجہ علی صاحب، شکریہ مہربانی، گھوڑے پہ شفقت، 100 روپیہ حوصلہ افزائی۔ جی، اس بعد گھوڑا اناؤنس کراؤ جی۔ ہاں ہاں۔ جی، گھوڑا تیار رکھو، گھوڑا نواب۔ چوہدری محمد فاروق رئیس صاحب چھترو، بہت ہی اچھا گھوڑا نواب۔ اس تو بعد گھوڑا تیار رکھو جی۔ چوہدری کامران گجر صاحب رئیس صاحب کنگر مدال، چوہدری اکرم گجر ایکسپورٹ۔ واہ جی واہ۔ پبلک 200 روپیہ حوصلہ افزائی۔ راجہ اکرم صاحب دا ملکیت گھوڑا۔ چوہدری ذوالفقار فوجی صاحب کی طرفوں ماشاءاللہ 100 روپیہ حوصلہ افزائی۔ ہاں ہاں۔ چیئرمین راجہ اسلم صاحب کی طرفوں ماشاءاللہ 200 روپیہ حوصلہ افزائی۔ سدا بہار چیئرمین، چیئرمین راجہ اسلم صاحب، شکریہ مہربانی۔ آہا۔ اللہ گھوڑا۔ ماشاءاللہ جی۔ راجہ اکرم صاحب، رئیس صاحب خیری راجگان، گھوڑے دے نائے بادشاہ خان، راجہ خان گروپ۔ اچھا جی۔ جی، یہ ڈولا آیا۔ جگ تے جیویں راجہ مظہر حسین، راجہ طارق محمود منیر کٹھوال چپر، راجہ اکرم صاحب دے گھوڑے تے شفقت ساتھی نو انعام۔ ماشاءاللہ، چوہدری ذوالفقار فوجی صاحب دی طرفوں گھوڑے تے شفقت ساتھی نو انعام۔ راجہ جعفر صاحب رئیس اعظم کلڑی پنجیڑی۔ جی، راجہ اچھی صاحب، راجہ جعفر صاحب رئیس صاحب کلڑی پنجیڑی۔ جی، گھوڑا روک لو، مہمان آون لگے۔ جی، مہماناں ریسیو کرو جی، گھوڑا روک دیو جی۔ استاد فخر بادشاہ سے۔ بھائی، سٹیج خالی رکھو جی مہماناں واسطے۔ جی، اور راجہ اکرم صاحب رئیس صاحب خیری راجگان اپنے گھوڑے تے خوش ہو کے ماشاءاللہ 500 روپے حوصلہ افزائی۔ مہماناں تو بعد گھوڑا پکڑو۔ جی، ساڈے درمیان موجود ویلکم آخنے جناب راجہ جمشید کیانی صاحب، سابق چیئرمین، راجہ محمد اسلم صاحب، سابق چیئرمین، راجہ جاوید صاحب، رئیس صاحب صاحب، مرزا سفیر شاہ صاحب، پنجاب پولیس، راجہ غفار کیانی صاحب، یو کے، چوہدری امیر افضل صاحب، رئیس صاحب مجوٹھا، خواجہ محمد الیاس صاحب، رئیس صاحب چھنی۔ ویلکم آخنے جناب راجہ زیارت کیانی صاحب، راجہ زیارت صاحب کی طرفوں، راجہ طارق محمود منیر کسوال جبر۔ بھائی بندے پھر گراؤنڈ دے وچ، برائے مہربانی سائیڈ تے رہو جی۔ واہ جی واہ، معزز مہماناں دی آمد۔ راجہ افضل صاحب، بڑی مہربانی راجہ افضل صاحب، موسٹ ویلکم جی۔ لیٹ آمد دا بے حد شکریہ، مہربانی جی۔ راجہ افضل صاحب، اج صبح دی ابسنٹی ہے تہاڈی۔ بھائی وسیم۔ جی، راجہ پرویز صاحب تے بڑی ابسنٹ ہیں جناب، راجہ پرویز صاحب جی۔ جی، راجہ افضل صاحب، بڑی مہربانی، خوش آمدید آکھنے، موسٹ ویلکم۔ جی، ساڈے درمیان موجود اج اس پروگرام دے چیف گیسٹ راجہ جمشید کیانی صاحب، سابق چیئرمین، راجہ محمد اسلم صاحب، سابق چیئرمین، راجہ جاوید صاحب، سواوا مرزا، سفیر شاہ صاحب، پنجاب پولیس، راجہ غفار کیانی صاحب، یو کے برطانیہ، چوہدری امیر افضل صاحب، رئیس مجوٹھا، خواجہ محمد الیاس صاحب، رئیس چھٹی۔ جی، ویلکم آکھنے آں۔ میلہ گراؤنڈ، جشن گھوڑا ڈانس، اسلام پورہ جمپر۔ ماشاءاللہ، استاد گلو صاحب، بڑی مہربانی، شان پٹھوار چینل۔ آئے نے پروگرام لائیو تکو جی۔ چوہدری واجد صاحب، رئیس صاحب دمہ۔ چوہدری ساجد صاحب، رئیس صاحب دمہ۔ چوہدری طاہر صاحب، مہربانی۔ جنرل اعجاز، چوہدری وسیم صاحب، شکریہ، مہربانی۔ بھائی رمضان صاحب، رئیس صاحب بلیام، شکریہ، مہربانی۔ واہ جی واہ۔ اج دے اس پروگرام دے چیف گیسٹ راجہ جمشید کیانی صاحب، سابق چیئرمین، راجہ زیارت صاحب دی طرفوں، اہلیان اسلام پورہ جمپر، پلیر قصبات، ویلکم آکھنے جی۔ جی، اسٹیج تو برائے مہربانی مہماناں واسطے سیٹاں خالی رکھو جی۔ بہت اچھے جی۔ آج نے پروگرام لائیو تکو جناب، شان پٹھوار یوٹیوب چینل، شان پٹھوار پیج۔ واہ جی واہ۔ راول سٹوڈیو مووی میکر، بھائی رمضان، کیا بات ہے۔ آج راجہ جمشید کیانی صاحب، شکریہ، مہربانی۔ راجہ جمشید کیانی، علاقہ دی سیاسی سماجی شخصیت۔ راجہ محمد اسلم صاحب، راجہ جاوید صاحب، سفیر شاہ صاحب، شکریہ، مہربانی۔ راجہ غفار کیانی، چوہدری امیر افضل، خواجہ محمد الیاس، موسٹ ویلکم۔ راجہ طارق محمود بنیر کسوال جمپر، راجہ زیارت صاحب دی طرفوں آج دے پروگرام دے چیف گیسٹ راجہ جمشید کیانی صاحب، سابق چیئرمین، راجہ محمد اسلم صاحب، سابق چیئرمین، راجہ جاوید صاحب، سواوا مرزا، سفیر شاہ صاحب، پنجاب پولیس، راجہ غفار کیانی، چوہدری امیر افضل، خواجہ محمد الیاس۔ جی، سیٹاں دے۔ ٹھیک ہے راجہ صاحب۔ ہیلو۔ جی، انہاں دی بڑی ابسنٹی ہے جناب، صبح سے لیٹ ہے۔ حالے تک ساڈے نال کوئی رابطہ نہیں ہے۔ حالے تک ابسنٹی چل رہی ہے۔ ہاں جی، راجہ افضل صاحب۔ جی، توجہ جی۔ بھائی وسیم صاحب نے سمجھوتا صبح دے پروگرام دے وچ۔ کیا بات ہے بھائی وسیم صاحب، شکریہ، مہربانی۔ ہاں ہاں۔ ندیم کیانی صاحب، آپ بھی پچھے، چھوٹے نوں پچھے کرو جی، اسٹیج۔ گھوڑا نہ چڑھ دیو۔ گھوڑا ویکھیے۔ بڑا قیمتی گھوڑا۔ گھوڑا بادشاہ خان راجہ اکرم صاحب، رئیس صاحب خیری راجگان۔ واہ خیری راجگان والے، کیا بات ہے۔ اللہ، اللہ گھوڑا۔ زندگی دراز ہووی جناب راجہ اکرم، رئیس صاحب خیری راجگان، گھوڑا بادشاہ خان، راجہ خان گروپ۔ جی، او راجہ جلا گروپ آیا سامنے آ گیا، اونٹ راجے جلے والا۔ جی، او راجہ اکرم رئیس صاحب نڑالی۔ نڑالی والے، کیا بات ہے۔ راجہ اکرم جی، بسم اللہ کرنا، راجہ جلا گروپ۔ تے بڑے بڑے پروگرام ہیں راجہ اکرم صاحب، اونٹ والے بھی سامنے موجود ہیں۔ جی، گھوڑا بادشاہ خان، راجہ اکرم صاحب، رئیس صاحب خیری راجگان، راجہ خان گروپ، بہت اچھا گھوڑا۔ جی، او صاحب فخر عباس سیال، ہائے، کیا بات ہے۔ بھائی خوش آمد رہی، اگر طبیعت خوش ہے، تاڑی دی آواز آنی چاہیے۔ پہلا گھوڑا میاں انتظار حسین رضا پٹوی۔ واہ جی واہ، نابو صاحب، کیا بات ہے۔ راجہ کرم صاحب دے گھوڑے تے شفقت صاحب دے انعام۔ راجہ مظہر حسین رضا خیری راجگان۔ بانی میلہ راجہ طارق محمود رضا بنیر کسوال جبار۔ راجہ دیارب خان۔ راجہ محمد اصغر راجہ چھی۔ راجہ خان رئیس صاحب خیری راجگان، راجہ کرم صاحب دے گھوڑے تے خوش ہو کے ماشاءاللہ حوصلہ افزائی۔ بھائی حوصلہ افزائی کر کے پچھے اپنی اپنی سیٹاں تے۔ بڑا ہی قیمتی جانور۔ گھوڑا بادشاہ خان، راجہ خان گروپ۔ ماشاءاللہ جی، اورنگزیب کاشی دے چینل، پٹھوار یوٹیوب چینل، کیا بات ہے۔ ماشاءاللہ جی، راجہ علی صاحب رئی صاحب رتالہ پورا گروپ، راجہ علی صاحب رئی صاحب سیاکھ۔ جی، گھوڑے ویکھو جی۔ ہاں ہاں۔ ہاں جی، سائیڈ تے جی، تھوڑے جی۔ ہاں ہاں۔ بھائی جیڑا تاڑی نہیں مریندا، اللہ دی قسم ہے، گھوڑے دا حق رکھے، تاڑی دی آواز آنی چاہیے۔ جاگو پٹھوار والے، جاگو۔ کشمیر والے میلے نو ہلا دیتا ہے۔ ہاں، کیا بات ہے کشمیر والے دی۔ بھائی، چنگے چنگے داند اس ٹائم کشمیر دے وچ، چنگے چنگے گھوڑے اس ٹائم کشمیر دے وچ۔ کشمیر والے دی کیا بات ہے جی، توجہ جی۔ راجہ جمشید کیانی صاحب، ماشاءاللہ جی، سابق چیئرمین، علاقہ دی سیاسی سماجی شخصیت۔ واہ جی واہ، راجہ خان گروپ، کیا بات ہے۔ راجہ جمشید کیانی صاحب، سابق چیئرمین، آج دے اس پروگرام دے چیف گیسٹ، بامقام جشن گھوڑا ٹاس اسلام پورہ جبر، راجہ محمد اسلم صاحب، سابق چیئرمین، راجہ جاوید صاحب، ماما مرزا، سفیر شاہ صاحب، پنجاب پولیس، راجہ غفار کیانی، چوہدری امیر افضل، خواجہ محمد الیاس صاحب، رئیس صاحب جمی۔ استاد افضل جی ٹھیک ہے؟ مہربانی جی۔ بھائی کسے قسم دی پرابلم آوے ساڈے نال۔ جی توجہ جی، توجہ جی۔ شائقینو، اپنی اپنی جگہ بہہ کے گھوڑا ویکھو جی۔ راجگان برادران ہارٹ ڈانس کلب آف خیری راجگان۔ جی توجہ نال ہک منٹ جی۔ پنجاب پاکستان دا بہت ہی اچھا ونر گھوڑا، گھوڑے دا ناں ہے نواب چوہدری محمد فاروق رئیس صاحب چھترو۔ راجگان برادران ہارٹ ڈانس کلب آف خیری راجگان، بانی کلب راجہ مظہر حسین، سرپرست اعلیٰ کلب راجہ مان رئیس صاحب خیری راجگان یو کے برطانیہ، پریزیڈنٹ کلب راجہ طارق محمود رئیس صاحب نیر کسوال جبر اور نائب پریزیڈنٹ چوہدری محمد فاروق رئیس صاحب چھترو۔ جی پنجاب پاکستان سلیکٹڈ گھوڑا، گھوڑا نواب۔ جی کوئی مہربانی کرو انتظامیہ کمیٹی دی طرفوں کوئی فالتو بندہ گراؤنڈ ہی نہیں آنا جی۔ جی گھوڑے تے توجہ کرنی ہے جی۔ چوہدری محمد فاروق صاحب رئیس صاحب چھترو، راجہ زیارت ہے، بہت ہی اچھا گھوڑا، گھوڑا نواب۔ راجہ مظہر گروپ، راجگان برادران ہارٹ ڈانس کلب آف خیری راجگان، گھوڑے تے توجہ جی۔ ہاں ہاں۔ ہلسو ذرا ککو، ہلسو۔ گلو گھوڑا، گلو گھوڑا۔ راجہ سیف علی شاہ رئیس صاحب سیاکھ، ماشاءاللہ 200 روپیہ حوصلہ افزائی۔ ڈاکٹر راجہ علی زیدی طرفوں ماشاءاللہ 100 روپیہ حوصلہ افزائی۔ ماشاءاللہ جی، علاقہ پوٹھوہار جانی پہچانی شخصیت، راجہ اکرم صاحب، رئیس صاحب نڑالی، راجہ محمد شہزاد خان، راجہ شہزاد، راجہ وسیم صاحب، ملک راج صاحب، رئیس صاحب لوٹ، راجہ قدیر صاحب، موسٹ ویلکم، چوہدری محمد خان گجر، رئیس صاحب میان پوٹھا، استاد خوبی سے بڑی مہربانی، راجہ اکرم صاحب، موسٹ ویلکم، خوش آمدید آخنے۔ ساڈے علاقے دا فخر، راجہ اکرم رئیس صاحب نڑالی، راجہ محمد شہزاد رئیس صاحب نڑالی، شکریہ مہربانی، خوش آمدید آخنے۔ راجہ شعیب صاحب بڑی مہربانی، راجہ قدیر صاحب، ملک راج صاحب، استاد یعقوب خوبی صاحب بڑی مہربانی جی، شکریہ ادا کرنے جناب راجہ اکرم صاحب۔ جی مہربانی، چوہدری محمد خان گجر، ملک راج صاحب، رئیس صاحب لوٹ۔ اچھا، بسم اللہ کیا۔ جی، سٹیج آ جاؤ جی، راجہ اکرم صاحب۔ بھائی شہزاد آ۔ جی ٹھیک ہے۔ بھائی قدیر، راجہ شعیب، فخر پوٹھوہار، استاد یعقوب خوبی۔ کالا گھوڑا، کالا گھوڑا۔ راجہ جمشید کیالی صاحب، شکریہ ادا کرنے جناب سابق چیئرمین اسلام پورہ جبر، ماشاءاللہ 1000 روپیہ حوصلہ افزائی بطور اناؤنسر۔ راجہ جمشید کیالی صاحب، سابق چیئرمین اسلام پورہ جبر۔ میاں انتظار حسین عیسیٰ بٹلی، استاد فخر عباس سیال، چھوٹے بچے پیچھے ہو جاؤ۔ راجہ نصیب کیانی جی، مہربانی جناب۔ اسٹیج والے مہمانوں تھوڑا دیکھن جو گھوڑا بڑا قیمتی، بڑا اچھا گھوڑا جی۔ اور راجہ وسیم سے بڑی مہربانی، رئیس صاحب جناب جی، ماشاءاللہ جی، بطور اناؤنسر 1000 روپیہ حوصلہ افزائی۔ اور راجہ اکرم صاحب، رئیس صاحب نڑالی، علاقہ پوٹھوہار، جانی پہچانی شخصیت، اپنی آمد تے میں اناؤنسر 1000 روپیہ حوصلہ افزائی۔ واہ جی واہ۔ گھوڑا نواب چوہدری محمد فاروق، رئیس صاحب چھترو۔ اللہ گھوڑا۔ واہ، استاد نابو سے بڑی مہربانی، پروگرام تو خوش ہو کے ماشاءاللہ حوصلہ افزائی۔ میاں انتظار حسین، رئیس صاحب بٹلی، چوہدری محمد فاروق صاحب دے گھوڑے تے حوصلہ افزائی۔ راجہ محمد شہزاد خان، رئیس صاحب نڑالی، چیمپئن پنجاب، کل انشاءاللہ نیزہ بازی دے ونر، اسلام پورہ جبر، ماشاءاللہ، اپنی آمد تے 500 روپیہ حوصلہ افزائی، حوصلہ افزائی دی شکر گزار جی۔ کالا گھوڑا، بھائی تاڑی کی آواز آنی چاہیے، کالا گھوڑا، کالا گھوڑا۔ ماشاءاللہ جی۔ جی، راجہ حبیب سے بڑی مہربانی، خوش آمدید آخنے۔ راجہ حبیب سے، راجہ جمشید کیانی سے، سابق چیئرمین اسلام پورہ جبر۔ ماشاءاللہ جی، راجہ زیارت صاحب دے چھ نماز کرامت دے، راجہ طارق صاحب دے چھ نماز کرامت دے 1000 روپیہ حوصلہ افزائی۔ ماشاءاللہ جی، گھوڑا نواب، بھائی پیچھے ہو جا ڈھولی، گھوڑے نو ذرا نچن دیو۔ جی، بہت ہی اچھا گھوڑا۔ استاد فخر عباس سیال صاحب، تو اپنا نمبر گھوڑا اناؤنس کراؤ جی۔ جی، راجہ خان گروپ، ککڑ ہار ڈانس کلب خیری راجگان، گھوڑا مہاراجہ راجہ اکرم صاحب، رئیس صاحب خیری راجگان، انہاں دا ملکیت گھوڑا، گھوڑا مہاراجہ۔ راجہ خان گروپ دی طرفوں اگلا گھوڑا اناؤنس ہو گیا، گھوڑا مہاراجہ۔ جی، گھوڑے تو بعد گھوڑا مہاراجہ۔ جی، شوقینو اپنی اپنی جگہ بہہ گیا، گھوڑا بڑا بہتر والا جی۔ چوکڑی دمال دا بے تاج بادشاہ، گھوڑا نواب چوہدری محمد فاروق، رئیس صاحب چھترو۔ اس تو بعد بہت ہی اچھا گھوڑا، گھوڑا مہاراجہ۔ مہربانی رئیس صاحب ملیان۔ چوہدری اکرم گجر صاحب، بڑی مہربانی۔ رئیس صاحب کنگر مزار، چوہدری محمد اسلم گجر مرحوم، چوہدری کامران گجر، چوہدری کامران گجر، المعروف کامی گجر، رئیس صاحب کنگر مزار، شکریہ مہربانی جی۔ بھائی رمضان صاحب، بڑی مہربانی، رئیس صاحب ملیان۔ گھوڑے تے توجہ جی۔ آہا، واہ واہ، کیا بات ہے، ویلا گھوڑا۔ گھوڑا نواب۔ بھائی فالتو والے گراؤنڈ تو باہر، مہربانی۔ راجہ افضل صاحب، بڑی مہربانی۔ ماشاءاللہ جی، راجہ افضل صاحب کی طرفوں 100 روپے حوصلہ افزائی، حوصلہ افزائی کی شکر گزار جی۔ اور راجہ محمد اکرم صاحب، بڑی مہربانی، رئیس صاحب نڑالی، تحصیل گجران، ضلع راولپنڈی۔ ماشاءاللہ جی، پاکستان دے ونر اونٹ، ونر داند، ونر گھوڑے، شوقین دانداں دے، گھوڑیاں دے، اونٹاں دے، ثقافت دے تمام پروگرام۔ ماشاءاللہ راجہ اکرم صاحب، شکریہ، مہربانی جی۔ جی بھائی، آگے چل پھر تھوڑا جا، مہربانی فرما۔ اگے تھوڑا جا چل۔ واہ واہ، گھوڑے تے توجہ جی۔ بھائی سامنے والے تاڑی دی آواز آنی چاہیے گھوڑے واسطے۔ پہلا گھوڑا۔ کیا بات ہے، گھوڑا نواں۔ آہا، پہلا گھوڑا، پہلا گھوڑا۔ زندگی دراز ہووی جناب سید اسد عباس چشتی۔ ماشاءاللہ جی۔ چوہدری محمد خان گجر صاحب، شکریہ، مہربانی۔ چوہدری شفقت صاحب، رئیس صاحب بروٹا، شکریہ، مہربانی۔ راجہ محمد اکرم، رئیس صاحب نڑالی، راجہ اسحاق مرحوم دی یاداں۔ واہ جی واہ۔ جی گھوڑے تے توجہ جی، چوہدری محمد فاروق صاحب دا ملکیت گھوڑا نواب۔ جاگ تے جیوے راجہ مظہر حسین، واہ واہ۔ پہلا گھوڑا۔ آہا۔ بھائی اگر طبیعت خوش ہے، تاڑی دی آواز آنی چاہیے، پہلا گھوڑا۔ واہ نواب واہ۔ گھوڑا نواب۔ چوہدری محمد فاروق، رئیس صاحب چھترو۔ واہ جی واہ۔ گجر قوم دا سرمایہ چوہدری اکرم گجر، آکسفورڈ یو کے گروپ۔ ماشاءاللہ، چوہدری اکرم گجر صاحب، آکسفورڈ، گجر قوم دا سرمایہ، گجر قوم دا شناختی کارڈ، رئیس صاحب کنگر بازار۔ ماشاءاللہ جی، ملک طارق، طاری گروپ، یو کے گروپ، راجہ زیارت صاحب، موسٹ ویلکم، ملک طارق، طاری گروپ، چوہدری اکرم گجر صاحب، توجہ جی۔ بھائی، بھائی، نعرے بھائی، تاڑی، سب تک نعرہ حیدری۔ واہ شاہ صاحب، کیا بات ہے۔ واہ سید واہ۔ بھائی، ڈولی 1 منٹ، ڈولی 1 منٹ۔ بھائی، گھوڑا نواب نچ گئے، پاکستان دا، کشمیر دا بہت ہی اچھا گھوڑا ہے۔ اگر طبیعت خوش ہے، مالکاں نوں صرف تاڑی بجدی ہے۔ راجہ مظہر گروپ واسطے بھائی تاڑی دی آواز آنی چاہیے۔ جی او راجہ مظہر گروپ۔ بھائی زبان راجہ خان گروپ دا بہت ہی اچھا گھوڑا۔ بھائی تیاریاں وٹو۔ گھوڑا مہاراجہ۔ ملکیت گھوڑا جناب راجہ اکرم رئیس صاحب نڑالی، بہت ہی اچھا گھوڑا سلیکٹڈ۔ جی، شکریہ ادا کرنے جناب ماسٹر راجہ محمد یمین عادل صاحب آف ڈھوک منگیال، چوہدری محمد فاروق صاحب آف چھترو، انہاں دے گھوڑے تے اچھے کم کرن دے، اور چوہدری محمد سلیم صاحب رئیس صاحب چھترو۔ دواں گرباناں دی طرفوں جناب چوہدری محمد فاروق صاحب دے گھوڑے جماعت دے 500 روپیہ حوصلہ افزائی۔ راجہ شعیب صاحب، برائے مہربانی رابطہ کرو جی۔ رئیس صاحب نڑالی، کبڈی دے پلیئر، نیزہ بازی دے پلیئر، والی بال دے پلیئر، راجہ شعیب، رئیس صاحب نڑالی رابطہ کرو جی۔ چوہدری محمد اکرم گجر صاحب۔ گھومی گیا ہے۔ اور راجہ مشتاق صاحب، رئیس صاحب بلیام، بھائی رمضان صاحب یاد فرما رہے، رابطہ کرو جی۔ اور کیا ہے؟ واہ جی واہ۔ آہا۔ توجہ جی۔ آہا۔ واہ واہ، بھائی رش نہیں بنانا۔ ہیلو ڈولی، ڈولی، ایک منٹ۔ بھائی، یہ سارے بندے موبائل کیمرہ مین، کوئی بندہ گھوڑے نال نہ، گھوڑا ویکھن دیو۔ راجہ اختر صاحب دی طرفوں ماشاءاللہ جی، چیئرمین گروپ دی آمد، راجہ جمشید کیانی صاحب دی آمد تے 100 روپے حوصلہ افزائی۔ راجہ خان صاحب، گھوڑا بڑا ویکھن والا ہے، سلیکٹڈ گھوڑا۔ چوہدری اکرم گجر صاحب توجہ، گجر صاحب توجہ جی۔ آہا، لال گھوڑا۔ یو کے گروپ ملک طارق طاری گروپ صاحب، شکریہ مہربانی۔ چوہدری اکرم گجر، رئیس صاحب کنگر۔ واہ جی واہ۔ چوہدری اکرم گجر صاحب دی طرفوں گجر اناؤنسر دی اچھی اناؤنسمنٹ کرا تے ماشاءاللہ 1000 روپے حوصلہ افزائی۔ ماشاءاللہ، راجہ ریاض صاحب، شکریہ مہربانی۔ راجہ طارق محمود، رئیس صاحب نیر قصبہ جبر۔ راجہ مظہر حسین، رئیس صاحب خیری دستان۔ راجہ اکرم صاحب دے گھوڑے تے چیک کم کرتے حوصلہ افزائی۔ جی اگے بلاؤ جی، اگلے مہماناں واسطے۔ واہ راجہ ندیم، کیا نہیں، کیا بات ہے۔ مہماناں دی حوصلہ افزائی۔ ماشاءاللہ، چوہدری خالد صاحب، رئیس صاحب یو کے برطانیہ۔ واہ واہ، کیا بات ہے۔ بھائی، اگر طبیعت خوش ہے، تاڑی دی آواز آنی چاہیے۔ بھائی جی، پیسے نہ ڈالو جی۔ ہیلو، ہیلو، ڈولی ڈول بند کر۔ ہیلو ڈول، ہیلو، ایک منٹ، ایک منٹ۔ ہیلو ڈول والے، او ڈول والے، ہیلو، ہیلو، ایک منٹ۔ بھائی، اسی پٹھوار دے رہن والے ہاں، ساڈے پروگرام انہاں حرکتاں دی وجہ تو فیل ہو جاندے۔ بھائی، سانو باہر جا کے بڑیاں گلاں سننیاں پیندیاں۔ ہیلو بھائی جی، ایک منٹ۔ اے کم نہ کیتا کرو۔ اگر زیادہ شوق ہے، سامنے خسرے والے بھی ہے، اتھے خسرے موجود ہیں۔ اے موت دا کنواں بھی ہے، اتھے چلے جاؤ۔ اے گھوڑے دے کم وچ اے کم نہ کیتا کرو۔ بڑا ویکھن دیو۔ چوہدری خالد حیدر صاحب، یو کے برطانیہ، ڈاکٹر راجہ علی صاحب، انہاں دی طرفوں ماشاءاللہ حوصلہ افزائی۔ راجہ شیر صاحب، بڑی مہربانی۔ راجہ اکرم صاحب دی طرفوں گھوڑے تے اچھے کم کرا تے ماشاءاللہ 500 روپے حوصلہ افزائی۔ بہہ جاؤ جی، بہہ جاؤ۔ بھائی، یہ سارے یو کے والے موبائل والے نہ سکے۔ جی، اور راجہ خان گروپ۔ واہ۔ بھائی، جیڑا تاڑی نہیں مریندا، گھوڑے دا حق رکھدا ہے، تاڑی دی آواز آنی چاہیے۔ بھائی، انتظار دیاں گھڑیاں ختم، اس تو بعد پنجاب پاکستان سلیکٹڈ گھوڑا شولا۔ نور چشم، راجہ بدر حسین، راجہ عمران، اور مرحوم مانو یو کے برطانیہ، گھوڑا تیار کر دیو شولا۔ واہ جی واہ، کیا بات ہے۔ جی، اور راجہ اکرم صاحب، راجہ خان گروپ ساڈے درمیان موجود، خطہ پٹھوار دے عظیم راجہ محمد اکرم رئی صاحب نڑالی، شکریہ مہربانی۔ راجہ ایاز صاحب، بڑی مہربانی۔ راجہ اکرم صاحب دے گھوڑے تے اچھے کم کرن تے ماشاءاللہ 200 روپیہ حوصلہ افزائی۔ میاں انتظار حسین رئی صاحب پٹلی۔ راجہ اکرم صاحب دے گھوڑے تے اچھے کم کرن تے ماشاءاللہ 200 روپیہ حوصلہ افزائی۔ جی او جانو۔ راجہ کامران صاحب، بڑی مہربانی۔ واہ جی واہ، راجہ مان مرحوم شہزادہ۔ مہربانی۔ راجہ صاحب، بڑی مہربانی۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، اگے جاؤ۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اگے بندے پاسے کر، پیچھے کر۔ واہ جی واہ، پیچھے ہو جاؤ جی۔ ہاں، ہاں۔ واہ واہ، کیا بات ہے جی، اور راجہ خان گروپ۔ خان گروپ۔ گھوڑا مہاراجہ، ملکیت گھوڑا جناب راجہ اکرم ہے۔ اور کل انشاءاللہ 4 تاریخ جڑی ون ڈے پروگرام ہے، زبادی جناب پورا جبر خراج تحسین پیش کرنے جناب راجہ محمد شہزاد صاحب ایک دم جنالی۔ بھائی بیٹھ گیا۔ واہ جی واہ، زندہ باد، بہت اچھے جی۔ جانو اگے چل، جانو اگے، جانو اگے۔ بھائی گھوڑا ویکھن دیو۔ آہا، واہ، واہ، راجہ جی، کیا بات ہے۔ آہا۔ ویلا، ویلا گھوڑا۔ بھائی زبیر۔ ہیلو بھائی جی، رائٹ۔ ہیلو۔ پیچھے ہو جاؤ، پیچھے ہو جاؤ۔ پیچھے ہو جاؤ۔ واہ واہ، بھائی تاڑی دی آواز آنی چاہیے، ویلا گھوڑا۔ راجہ جمشید کیانی صاحب توجہ۔ بھائی ساڈا مسئلہ ہی ہو، ساڈی عوام کنٹرول وچ نہیں ہے جی۔ ویلا گھوڑا۔ پیچھے جی، پیچھے۔ چوہدری واجد صاحب، رئی صاحب، تو بہت شکریہ، مہربانی۔ چوہدری اکرم گجر صاحب، آکسفورڈ۔ ملک طارق طاری، یوکے گروپ، شکریہ، مہربانی۔ راجہ زیارت صاحب، راجہ خان صاحب، شکریہ، مہربانی۔ بھائی جی، سامنے کر کے بولو۔ بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ جی، بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ جی، توجہ گھوڑے تے جی۔ واہ واہ۔ واہ واہ، زندہ باد، بہت اچھے۔ بھائی جی، تاڑی نہیں ملے تو گھوڑے دا ہاتھ رکھا، تاڑیاں، زوردار تاڑیاں۔ ویلا گھوڑا۔ بھائی نعرے پائیداری، 1.25 لاکھ نعرہ حیدری۔ ملک طارق طاری، خادم مختار گروپ۔ کیا بات ہے جی۔ بہت اچھے جی۔ آئیے، اگوں پیچھے ہوئیے۔ بھائی جی، رش نہ بڑھاؤ، رش نہ بڑھاؤ جی۔ اگے بندے پیچھے کر، بندے پیچھے کر۔ پیچھے ہو جاؤ، پیچھے ہو جاؤ جی۔ او ادھر جانا، بندے ادھر اگے جانا۔ جانو ادھر جاؤ، ادھر بندے پیچھے کر پڑے۔ راجہ اکرم صاحب، مبارکاں گھوڑے دیاں۔ واہ راجہ اکرم صاحب۔ جی او خیری راجگاہ دے، کیا بات ہے، راجہ خان گروپ۔ راجہ اکرم صاحب، ماشاءاللہ، زندہ باد۔ گھوڑے مہاراجے دی کیا بات ہے۔ راجہ اکرم صاحب بہت گھوڑا نچے۔ واہ راجہ اکرم صاحب، رئیس خیری راجگاہ۔ ڈھول بند کرو جی، گھوڑا پکڑائیے جی، گھوڑا حالے تک نہیں پکڑنا جی۔ بھائی، ایک منٹ ڈھول والے۔ بھائی، انتظامیہ مالکاں نی طرفوں آرڈر ہے، او ساڈا دشمن ہے جیڑا گراؤنڈ دے وچ گھوڑے نال، مہربانی کرو پیچھے آ جاؤ۔ او ساڈا دشمن ہے جیڑا گھوڑے نال گراؤنڈ دے وچ ہے، سارے بندے پیچھے آ جاؤ۔ اور پنجاب پاکستان دا بہت ہی اچھا سلیکٹڈ، سلیکٹڈ، سلیکٹڈ گھوڑا۔ گھوڑا شولا، ملکیت لیب چلا پہ، لیب چلا۔ محسن ہردل عزیز شخصیت۔ راجہ عمران یو کے برطانیہ۔ آپ کو بنانا ہونا، سر پر ایک آدمی لیٹ ہے، یہ ہمارا ایمرجنسی کام۔ بھائی، ایک منٹ جی۔ پہلے بندے پیچھے ہو جاؤ، پھر گھوڑا پکڑا۔ بندے پچھے کرو۔ ٹرالی سائیڈ تے ہو جاؤ ایک بار۔ بھائی، اگوں بندے پچھے ہو جاؤ، اگوں سائیڈ تے ہو جاؤ۔ او واسطہ خدا دا کہ سال دے وچ ایک میلہ ہوندا ہے جبرانہ ڈانس دا۔ اگر ایہو کم کھڑیا تے پھر اے بھی مشکل ہی لگدا ہے۔ مہربانی کیتا کرو۔ مرزا آباد کی جگہ صاحب سمالا، ماشاءاللہ، 500 روپیہ حوصلہ افزائی۔ راجہ جمشید کیانی صاحب، چیئرمین راجہ محمد اسلم نے، راجہ جاوید شبیر شاہ صاحب، راجہ خار کیانی، چوہدری امیر افضل، خواجہ محمد الیاس، راجہ حبیب صاحب کی طرفوں 500 روپے انعام۔ بھائی جی، رش نہیں بنانا، گھوڑا ویکھنا ہے جی۔ بڑا ہی بہت ہی اچھا پاکستان کشمیر سلیکٹڈ گھوڑا۔ اگے جاؤ۔ گھوڑے دا ناں ہے شعلہ۔ تساں کول تے کی نہ کرو۔ دور نہ جاؤ، تساں ڈاکٹر صاحب، ہن گھوڑا ویکھنا ہے۔ شار پٹھوار چینل۔ جی ہاں۔ بھائی، جیڑا تاڑی نہیں ماردا، اللہ دی قسم ہے، گھوڑے دا حق رکھدا، تاڑی دی آواز آنی چاہیے۔ اس کا نام ہے گھوڑا ڈانس۔ واہ ڈاکٹر صاحب، کیا بات ہے۔ ہن پوکا تے ڈاکٹراں دی بارش آ گئی۔ واہ جی واہ، کیا بات ہے۔ ڈاکٹر راجہ محمد علی صاحب کی طرفوں، ماشاءاللہ، راجہ عمران یو کے پاس انہاں نے گھوڑے شوڑے دے چیک اپ کراتے، 1000 روپے حوصلہ افزائی۔ جی او ڈاکٹر راجہ جی، کیا بات ہے۔ راجہ طارق محمود رئی صاحب نے قصبہ جبر، اپنے بھانجے راجہ عمران یو کے پاس انہاں نے گھوڑے شوڑے دے چیک اپ کراتے، 1000 روپے حوصلہ افزائی۔ بھائی سامنے تو پیچھے ہو جاؤ جی، گھوڑا دیکھنا۔ ڈاکٹر جی، راجہ اکرم صاحب رئی صاحب نڑالی، اپنے مہمان راجہ مدد صاحب دے گھوڑے دے چیک اپ کرن تے ماشاءاللہ 500 روپے حوصلہ افزائی۔ جی اور راوت اسٹوڈیو والے، کیا بات ہے، بیسٹ کیمرہ مین بھائی رمضان، اس پروگرام دی فلم CD DVD، راوت اسٹوڈیو اسلام پورہ جبر، بھائی رمضان بیسٹ کیمرہ مین۔ او نکے اوئے۔ راجہ بانی حسین صاحب، شکریہ مہربانی۔ یو کے گروپ۔ اوئے۔ بھائی گھوڑا دیکھن۔ گھوڑے تے توجہ، پنجاب پاکستان کا بہت ہی اچھا سلیکٹڈ گھوڑا۔ راجہ جمشید کیانی سے، بہت ہی اچھا گھوڑا ہے۔ واہ واہ، کیا بات ہے۔ بچ کے، بچ کے، خیر، خیر ہے۔ اس کا نام ہے شعلہ۔ ہاں جی، کیا پیچھے ہوئے؟ ماشاءاللہ، زندہ باد، بہت ہی اچھے۔ چوہدری قیصر مشتاق گجر صاحب رئی صاحب کھوکھا۔ اوئے، بیجو، چھوڑ، نکلو۔ بیجو تے بیجو۔ رئی صاحب کھوکھا، خوش آمدید آخنے جی۔ راجہ بادی حسین، میر سید شیخ محمود شاہ صاحب، آستانہ عالیہ کھنیارہ شریف۔ ماشاءاللہ جی۔ میر سید شیخ محمود شاہ صاحب۔ جی، گھوڑا روک لو جی۔ گھوڑا روک لو، گھوڑا روک لو، گھوڑا روک لو۔ گھوڑا روکو جی۔ چوہدری ظفر پگاڑا صاحب، شکریہ مہربانی۔ میر سید شیخ محمود شاہ صاحب، شکریہ مہربانی۔ چوہدری قیصر مشتاق گجر صاحب کھوکھا۔ اگے چلو، اگے چلو، اگے چلو۔ ہلو چھوٹے، باہر ہو جاؤ، باہر ہو جاؤ، باہر۔ راجہ شعیب سے مہربانی، راجہ قدیر سے میرے صاحب نڑالی رابطہ کرو جی۔ راجہ اکرم صاحب خان کو خوار یاد فرما رہے ہیں۔ چوہدری قیصر مشتاق گجر صاحب، رئیسہ کھوکھا، سید شاہد محمود شاہ صاحب، آستانہ عالیہ کھنیارہ شریف، شکریہ مہربانی شاہ صاحب، موسٹ ویلکم۔ راجہ محمد شہزاد صاحب، بڑی مہربانی جی شاہ صاحب، بسم اللہ۔ سید شاہد محمود شاہ صاحب، راجہ وادی حسین صاحب، چوہدری ظفر پکالا، واہ جی واہ۔ راجہ وادی حسین ستڑ، ماشاءاللہ جی۔ سید شاہد محمود شاہ بخاری، آستانہ عالیہ کھنیارہ شریف، ماشاءاللہ پچھا کھنیارہ شریف، معزز مہمان چیف گیسٹ، خوش آمدید آخنے آں۔ چوہدری قیصر مشتاق گجر صاحب، موسٹ ویلکم۔ ماشاءاللہ، چوہدری ظفر بگاڑا صاحب۔ جی ہاں، چوہدری ظفر بگاڑا، موسٹ ویلکم۔ ہاں، چوہدری ظفر بگاڑا، راجہ وادی حسین ستڑ، رئیسہ پلیا۔ جی، کیا بات ہے، یو کے گروپ۔ ماشاءاللہ جی۔ چوہدری ظفر بگاڑا صاحب آ جاؤ۔ واہ جی واہ۔ چوہدری ظفر بگاڑا، کیا بات ہے۔ سید شاہد محمود شاہ صاحب، آستانہ عالیہ کھنیارہ شریف۔ ماشاءاللہ جی۔ چوہدری ظفر بگاڑا صاحب، موسٹ ویلکم۔ چیف گیسٹ۔ شاہ صاحب۔ پیچھے نکل، پیچھے باہر ہے۔ کیا؟ باہر ہے۔ کرسی لے آئیے۔ آئیے، آئیے، اور نکے پیچھے جاؤ۔ بھائی جی، ایک منٹ کو بندے فالتو باہر۔ مہربانی کرو، گھوڑا پکڑائیے جی۔ او نکیو، او بھیجو بھائی۔ بو، بو، بھیجا۔ بھیجو، تے پکڑ جو نا، پیچھے کیمرہ لگا۔ راشد، کرسی چاہیے نا۔ آؤ نا، آؤ۔ جی، زبان گھوڑا شمشیر، ملکیت گھوڑا جناب راجہ جعفر صاحب، رئیس اعظم آف کلڑی پنجیڑی۔ چوہدری قیصر مشتاق گجر صاحب، شکریہ مہربانی۔ جناب راجہ علی صاحب، مہربانی کرو جناب، گھوڑا سامنے لے آؤ، سامنے پکڑو۔ ایک منٹ، ڈول والے، ایک منٹ، فالتو بندے باہر۔ جی، مہربانی کرو، گھوڑے نوں نچن دیو، مہماناں نوں سیٹاں دیو جی۔ مہربانی کرو جناب۔ ہیلو۔ جی، آل نبی، اولاد علی، ساڑے پیر و مرشد سید شاہد محمود شاہ بخاری، آستانہ عالیہ، بچہ شریف، ماشاءاللہ، میلہ گراؤنڈ آمد، خوش آمدید آخنے۔ جی، شکریہ ادا کرنا جناب، اج دے اس پروگرام دے چیف گیسٹ آل نبی اولاد علی سید ہارون نذیر بخاری، آستانہ عالیہ بچہ شریف۔ ماشاءاللہ، شکریہ، مہربانی۔ چوہدری صاحب بگاڑا صاحب، بڑی مہربانی چوہدری صاحب ظفر بگاڑا۔ اچھا، بہہ جاؤ، مہربانی کرو، گھوڑے پکڑے چوہدری صائم ظفر بگاڑا۔ آئے، آئے، کیا بات ہے۔ پیچھے نال ہی کرو، نال۔ تھوڑا پیچھے آ جاؤ۔ واہ جی واہ، کیا بات ہے جی۔ بھائی سامنے گھوڑا شعلہ، اس تو بعد گھوڑا شمشیر۔ تھوڑے جے پرا، ویسے پرا۔ جعفر میں برئی جان معاف کلڑی پنجیڑی۔ پیچھے ہو۔ کرسی پیچھے کر جائے۔ سید ہارون نذیر بخاری سے بڑی مہربانی، آستانہ عالیہ بچہ شریف۔ چوہدری قیصر مشتاق گجر سے رئیسہ کھوکھا۔ شکریہ مہربانی۔ گھوڑے تے توجہ جی۔ واہ واہ، بہت اچھا گھوڑا شعلہ۔ اللہ، میں گھوڑا، کیا بات ہے۔ پنجاب پاکستان کا بہت ہی اچھا گھوڑا شعلہ۔ بھائی، آپ بھی اپنی جگہ بہو تاکہ گھوڑا ڈانس ترتیب نال چلے جی۔ مہربانی کرو، سیٹاں تے بہو۔ جی، توجہ جی۔ آہا، واہ واہ۔ کیا بات ہے، اللہ بڑا۔ اللہ، اگر طبیعت ہوئی ہے، تاڑی کی آواز آنی چاہیے۔ اللہ بڑا۔ سید ہارون نذیر شاہ بخاری صاحب، توجہ۔ آثار عالیہ اسلام، ماشاءاللہ جی، گجر شریف۔ چوہدری قیصر مشتاق گجر، رئیس صاحب کھوکھا۔ آہا، توجہ جی۔ واہ واہ۔ بہت اچھے۔ اللہ گھوڑا۔ چوہدری خالد صاحب بہار وکیل یو کے برطانیہ۔ رئیس صاحب دمہ ماشاءاللہ 200 روپیہ حوصلہ افزائی۔ گھوڑے شعلے تو خوش ہو کے۔ چوہدری قیصر مشتاق گجر صاحب رئیس صاحب کھوکھا۔ چوہدری مسعود باللہ صاحب رئیس صاحب سرکھی۔ ماشاءاللہ ڈاکٹر راجہ علی صاحب بڑی مہربانی۔ گھوڑے دی شفقت سازی اور انعام۔ جی اور راجہ مظہر حسین گھوڑا شعلہ۔ چوہدری قیصر مشتاق گجر صاحب کی طرفوں کامیاب پروگرام کراون تے ماشاءاللہ مبارکباد۔ چوہدری مسعود باللہ صاحب حوصلہ لگا۔ چوہدری مسعود باللہ رئیس صاحب سرکھی۔ واہ جی واہ، زندہ باد۔ بہت اچھے۔ پہلا گھوڑا، پہلا گھوڑا۔ چوہدری مسعود باللہ رئیس صاحب سرکھی، شکریہ مہربانی۔ پنجاب پاکستان دا بہت ہی اچھا گھوڑا، گھوڑے دا ناں ہے شعلہ۔ خواجہ نظر صاحب بڑی مہربانی۔ لجپال گروپ چوہدری ظفر گاڑا صاحب، شکریہ مہربانی۔ ماشاءاللہ، چوہدری نظر صاحب کو بولے 1000 روپیہ حوصلہ افزائی۔ واہ جی واہ۔ چوہدری قیصر اختر رئیس صاحب مکھیالہ، ماشاءاللہ مبلغ 500 روپیہ حوصلہ افزائی۔ چوہدری اختر رئیس صاحب مکھیالہ، ماشاءاللہ 500 روپیہ حوصلہ افزائی۔ جی گھوڑا شعلہ۔ لیفٹ چلنا پیا، انگلینڈ والے کی سلام دا دیکھ لو۔ چوہدری صائم ظفر بگاڑا، کیا بات ہے۔ جی او بگاڑا خاندان، کیا بات ہے۔ چنگا شغل میلہ ہونا پیا، تساں سارے کی مس کرنے۔ جی گھوڑے تے توجہ جی۔ پنجاب پاکستان دا بہت اچھا سلیکٹڈ گھوڑا۔ تاکہ رستہ بھی جناب ہے نا۔ ٹھیک ہے۔ میاں انتظار حسین رئیس صاحب بٹلی، ماشاءاللہ ناب حسین، بڑی مہربانی تمام مہرباناں دی طرفوں ماشاءاللہ حوصلہ افزائی۔ جی توجہ گھوڑے تے۔ یہ کرسی کدھر ہے؟ پیچھے کیوں؟ جاگدے جیویں راجہ مظہر حسین رئیس صاحب خیری راجگان، چوہدری قیصر مشتاق گجر صاحب دی طرفوں ماشاءاللہ کامیاب پروگرام کراون تے ماشاءاللہ مبارکباد۔ اے تھوڑی پر آوے، تھوڑی پر آوے۔ محمد حنیف گجر، عامر پہلوان گجر صاحب دے والد محترم، ضلع جہلم، جانی پہچانی شخصیت، ماشاءاللہ 500 روپے حوصلہ افزائی۔ واہ واہ۔ بھائی اگر طبیعت خوش ہے، راجہ مظہر واسطے تاڑی دی آواز آنی چاہیے۔ لیفٹ چلنا پیا، لیفٹ، لیفٹ چلنا پیا۔ میں کیا ہو رہا ہے؟ ہیلو، مووی والے تھوڑے سائیڈ تے، سائیڈ تے۔ موبائل کیمرہ مین۔ سید ہارون نذیر شاہ بخاری، آستانہ عالیہ بچہ شریف، سجادہ گدی نشین، آج دے اس پروگرام دے چیف گیسٹ۔ جی توجہ جی۔ راجہ بازی صاحب توجہ جی۔ چوہدری ظفر بگاڑا گروپ۔ واہ جی واہ۔ چوہدری اکرم گجر رئیس صاحب کنگر مزار۔ گھوڑا شعلہ۔ جی زبان گھوڑا شمشیر۔ جی او راجہ خان گروپ۔ بہت ہی اچھا گھوڑا۔ راجہ جعفر رئیس آدم کھجڑی پنجڑی۔ راجہ خان گروپ۔ اتوں تیاریاں وٹو جی۔ ماشاءاللہ، 1000 روپے حوصلہ افزائی، حوصلہ افزائی دی شکر گزار۔ راجہ جمشید کیانی دے سابق چیئرمین اسلام پورہ جبر، علاقہ دی سیاسی سماجی شخصیت، ماشاءاللہ جی، اپنی آمد تے اج دے اس پروگرام دے چیف گیسٹ، 1000 روپے حوصلہ افزائی۔ جی، اس تو بعد گھوڑا شمشیر، ملکیت گھوڑا جناب راجہ جعفر حسین، رئیس اعظم آف کلڑی پنجیڑی، یو کے برطانیہ۔ بہت ہی اچھا گھوڑا، تیار رکھو جی۔ راجہ جعفر صاحب، رئیس اعظم آف کلڑی پنجیڑی، انہاں دا ملکیت گھوڑا، گھوڑا تیار رکھو جی۔ چوہدری اختر علی، رئیس اعظم آف پلیام۔ شکریہ ادا کریں جناب حافظ قیصر محمود، چوہدری ادیب گجر جہلم، چوہدری عبداللہ جہلم۔ واہ جی واہ۔ چوہدری قیصر مشتاق گجر، رئیس صاحب کھوکھا، خواجہ نظر سے بڑی مہربانی، راجہ محمد حنیف سدھن، سدھن قوم ہے جناب، یو کے برطانیہ، چوہدری قدیر مکھیالہ، چوہدری ظفر بگاڑا الحاج، چوہدری محمد اسلم۔ واہ جی واہ، کیا بات ہے، گھوڑے شولے دی زندہ باد۔ چوہدری لطیف اختر لجپال گروپ جہلم۔ جی، توجہ جی۔ پیر سید ہارون علی شاہ بخاری، آستانہ عالیہ، بجا شریف۔ ماشاءاللہ۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہے۔ چوہدری مسعود باللہ رئیس صاحب سرکی، چوہدری بھٹو رئیس صاحب سرکی۔ شکریہ، مہربانی۔ ماشاءاللہ جی۔ شکریہ ادا کرنا جناب چوہدری قیصر مشتاق گجر صاحب، رئیس صاحب کھوکھا، راجہ مظہر صاحب دے کامیاب پروگرام کراون تے، راجہ خان صاحب اچھے گھوڑے لیاون تے، راجہ طارق صاحب دے کامیاب میلہ کراون تے، چوہدری ظفر مولانا صاحب دے اچھے پروگرام کراون تے، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، سابق چیئرمین اسلام پورہ جبر، دوسری ایڈیشن کے مہمان خصوصی، آل نبی اولاد علی، پیر سید ہارون نذیر شاہ بخاری، آستانہ عالیہ بچہ شریف، شکریہ مہربانی، لجپال گروپ، ماشاءاللہ چوہدری قیصر مشتاق گجر رئیس کھوکھا۔ جی، فالتو بندے باہر۔ چوہدری افضل، چوہدری عبداللہ کھوکھا، ضلع جہلم، چوہدری عبداللہ رئیس کھوکھا، ضلع جہلم۔ شکریہ مہربانی، چوہدری ادیب گجر، لنگر بند۔ رئیس اعظم بیگ پور، ضلع جہلم۔ شکریہ مہربانی، چوہدری ادیب گجر۔ بہت اچھے جی۔ واہ جی واہ، کیا بات ہے۔ ہاں ہاں، جی، اور کیا بات ہے۔ جاگ جی میں چوہدری ظفر بکالا۔ چوہدری صاحب ظفر بکالا، کیا بات ہے۔ چوہدری ظفر بکالا سے بڑی مہربانی، لجپال گروپ۔ ماشاءاللہ جی۔ راجہ زیارت صاحب، ماشاءاللہ، اچھا پروگرام، بڑا کراؤڈ ہے جناب، بڑے خوش نصیب ہو۔ اے پٹھوار دے وچ اتنے گھوڑے اور اتنا کراؤڈ ہے۔ مہربانی کرو۔ جی، یو کے گروپ راجہ زیارت صاحب کی طرفوں موسٹ ویلکم۔ جی، اس گھوڑے تو فوراً بعد گھوڑا چڑھتا سورج، راجہ مظہر حسین رئیس خیری یادگار، ڈڈیال آزاد کشمیر۔ گھوڑا شمشیر ملکیت گھوڑا جناب راجہ جعفر رئیس اعظم کلڑی پٹیڑی۔ کلڑی پٹیڑی۔ کیا بات، کیا بات ہے۔ استاد فخر عباس سیال، ضلع ساہیوال، گھوڑے دا ناں ہے شمشیر، ملکیت گھوڑا جناب راجہ جعفر رئیس اعظم کلڑی پٹیڑی، یو کے برطانیہ۔ ماشاءاللہ، راجہ طارق محمود رئیس اپنے تکوال جبر۔ گھوڑے دی شفقت سازی انعام۔ واہ جی واہ۔ آہا، کیا بات ہے۔ پہلا گھوڑا۔ واہ سیال واہ۔ راجہ جعفر صاحب رئیس اعظم کلڑی پٹیڑی۔ انہاں دا ملکیت گھوڑا۔ راجہ جعفر صاحب، کیا بات ہے۔ ماشاءاللہ جی، اج دے پروگرام دے چیف گیسٹ آل نبی اولاد علی پیر سید ہارون نذیر شاہ بخاری، آستانہ عالیہ بچہ شریف۔ ماشاءاللہ جناب دے سامنے بہت اچھا گھوڑا، گھوڑے دا ناں شمشیر، ملکیت گھوڑا جناب راجہ جعفر رئیس اعظم کلڑی پٹیڑی۔ جی او راجہ مظہر حسین رئیس صاحب خیری راجگان، جاگدے جیویں راجہ مظہر حسین۔ چوہدری محمد اختر لجپال گروپ، رئیس صاحب مکھیالہ، 500 روپے حوصلہ افزائی۔ راجہ بشارت حسین، رئیس صاحب نیر کسوال جبر، کنگ کڑاہی ہوٹل فرام برمنگھم۔ چوہدری ظفر بکالا، ماشاءاللہ، شکریہ، مہربانی۔ راجہ بشارت حسین حوصلہ افزائی دے بے حد شکر گزار۔ واہ جی واہ، کیا بات ہے۔ راجہ جعفر صاحب رئیس اعظم کلڑی پٹیڑی۔ شکریہ ادا کرنا جناب ثقافتی چاچا چوہدری انیب رئیس صاحب کوکھا ضلع جہلم اور ثقافتی چاچا عبدالغفور عبداللہ رئیس صاحب کوکھا ضلع جہلم۔ ماشاءاللہ، تمام مہرباناں دی آمد، جناب دے تشریف آوری تے بے حد مشکور و ممنون، جناب دے تعاون دے بے حد شکر گزار اور ثقافت واسطے جناب دے بے حد خدمات۔ چاچا صاحب بڑی مہربانی، چاچا چوہدری محمد حنیف صاحب رئیس صاحب کوکھا، ثقافتی چاچا رئیس صاحب بیگ پور، شکریہ مہربانی۔ واہ جی واہ، کیا بات ہے جی۔ جی او راجہ خان گروپ، کیا بات ہے۔ راجہ جعفر صاحب رئیس اعظم آف کلڑی پٹیڑی۔ راجہ جعفر صاحب رئیس اعظم آف کلڑی پٹیڑی۔ چوہدری شفقات صاحب بڑی مہربانی۔ چوہدری خالد صاحب رئیس صاحب راکھا دمیال، خوش آمدید آخنے۔ چوہدری خالد صاحب رئیس صاحب راکھا دمیال، میلہ گراؤنڈ آمد، خوش آمدید آخنے۔ توجہ جی۔ بھائی، اگر طبیعت خوش ہے، تاڑی دی آواز آنی چاہیے۔ پہلا گھوڑا چوہدری ظفر بکالا صاحب، بڑی مہربانی۔ اور یو کے گروپ، راجہ زیارت صاحب، یو کے گروپ، راجہ طارق محمود رئیس صاحب نیر کسوال جبر، ملک طارق طاری گروپ۔ ٹھیکیدار ارشد محمود رئیس اعظم موڑا پھپیا، حال مقیم یو کے برطانیہ۔ واہ جی واہ، لائیو پروگرام تک رہے جناب، لائیو پروگرام تک کوئی انشاءاللہ چوہدری ظفر بکالا نال۔ کیا بات ہے لجپال گروپ والے، یو کے گروپ، ملک طارق طاری گروپ، شکریہ مہربانی جی۔ راجہ وادی حسین، واہ جی واہ۔ واہ واہ۔ راجہ جعفر صاحب رہی جانب آپ، گلڑی پنجیڑی۔ بہت اچھے جی۔ راجہ ندیم کیانی صاحب، کیا بات ہے۔ راجہ جعفر صاحب رہی جانب آپ، گلڑی پنجیڑی۔ راجہ جعفر صاحب مبارکاں بولے جی، کیا بات ہے جی۔ اور راجہ خان گروپ۔ راجہ جعفر صاحب رہی جانب آپ، گلڑی پنجیڑی۔ اپنے گھوڑے شمشیر کو خوش ہو کے 1000 روپیہ حوصلہ افزائی۔ راجہ جعفر صاحب، بڑی مہربانی۔ رہی جانب آپ، گلڑی پنجیڑی۔ واہ واہ۔ بھائی، اگر طبیعت خوش ہے، تاڑی دی آواز اپنی جگہ گھوڑے واسطے۔ گل بڑا۔ جی، او راجہ خان گروپ۔ راجہ جعفر صاحب، مبارکاں گھوڑے دیاں، کیا بات ہے۔ چھوٹے بچے لو، او چھوٹے باہر، باہر، مہربانی کرو۔ چھوٹے بچے باہر۔ اس گھوڑے تو فوراً بعد گھوڑا چڑھدا سورج۔ ماشاءاللہ جی، راجہ مظہر حسین رئی صاحب، خیری راجگان۔ بہت ہی اچھا گھوڑا چڑھدا سورج۔ راجہ مظہر صاحب کا گھوڑا تیار رکھو جی۔ بھائی، اگر طبیعت خوش ہے، تاڑی دی آواز آنی چاہیے۔ نعرہ حیدری۔ واہ جی واہ، کیا بات ہے جی۔ ثقافتی چاچا چوہدری علی رئی جانب آپ، بیگ پور ضلع جہلم۔ ثقافتی چاچا عبدالغفور عبداللہ رئی صاحب، خوب ضلع جہلم۔ شکریہ، مہربانی۔ شکریہ ادا کرنے جناب چوہدری قیصر ممتاز گجر صاحب، خوب راجہ خان گروپ۔ ماشاءاللہ، گھوڑے کے چیک اپ کرے تے 500 روپیہ حوصلہ افزائی۔ جی، او راجہ خان گروپ۔ جی، ڈھول بند کرو جی۔ پنجاب، پاکستان، کشمیر دا بہت ہی اچھا گھوڑا، سلیکٹڈ گھوڑا، گھوڑا چڑھدا سورج جی، ملکیت گھوڑا جناب میر محسن حرد العزیز شخصیت، علاقہ کشمیر، پنجاب، پاکستان، زندگی دراز ہوئی جناب راجہ مظہر حسین رئی صاحب، خیری راجگان۔ راجہ یارا حسین، راجہ طارق حسین۔ جی مہربانی، ڈھول والے بند کرو۔ برائے مہربانی، رش نہیں بنانا، اپنی اپنی جگہ بیٹھ جاؤ۔ راجہ جعفر نے رئی جانب آپ، گلڑی پنجیڑی، اپنے گھوڑے شمشیر تو خوش ہو کے ماشاءاللہ 500 روپیہ حوصلہ افزائی۔ راجہ جعفر صاحب، گراؤنڈ کلیئر جی، فالتو بندے باہر، مہربانی فرماؤ جی، جتنے مہمان ہو جی۔ جی، 1 منٹ جی۔ بھائی جی، پیچھے ہو جاؤ، گھوڑا حالے تک نہیں پکڑنا جی۔ پیر سید ہارون شاہ بخاری صاحب، راجہ جمشید کیانی صاحب، اعلان سنو جی۔ بڑا ہی قیمتی جانور ہے، مالکاں نوں اللہ پاک نصیب کرے۔ اے جڑا گھوڑا وکے کشمیر آئے، 30 لکھ دا وکیا ہے۔ اے اسلام پورہ جبر دے وچ بھائی بڑے بڑے قیمتی گھوڑے آئے، مہربانی فرماؤ، اگر ایہو جہا حساب رکھے، نیکسٹ ٹائم انشاءاللہ اگلے سال راجہ طارق صاحب فرما رہے ہیں، میں گھوڑا ڈانس نہیں کراونا، اگر ایہو جہا سلوک رکھو تے۔ بھائی 30، 30 لکھ دے قیمتی گھوڑے اس میلے دے وچ آئے۔ مہربانی فرماؤ۔ گھوڑے دا ناں ہے چڑھدا سورج، ملکیت گھوڑا جناب راجہ مظہر حسین، رئی صاحب خیری راجگان ڈڈیال آزاد کشمیر، بانی کلب راجہ مظہر حسین، سرپرست اعلیٰ کلب راجہ عمران یو کے برطانیہ، پریزیڈنٹ کلب۔ راجہ طارق محمود راہی صاحب بنیر کسوال جبر، نائب پریزیڈنٹ کلب چوہدری محمد فاروق راہی صاحب چھترو۔ گھوڑے نو کم کراسن جناب شہسوار پاکستان، فخر پاکستان، استاد تنویر حیدر پروانہ، انہاں دے کامیاب شاگرد سید اسد عباس شاہ صاحب، گھوڑا چڑھدا سورج۔ بھائی جی پچھے ہو جاؤ جانو۔ واہ چوہدری صاحب ظفر بکالہ، کیا بات ہے بیٹا۔ ننے ینگ بیسٹ رائیڈر۔ گھوڑا دیکھو جی۔ آہا۔ ننا، ننا گھوڑا۔ پائی نعرے پائی داری، 1.25 لکھ نعرہ حیدری۔ بہت اچھا گھوڑا چڑھدا سورج۔ راجہ زیارت خان سے مبارکاں پروگرام دیاں، تھوڑا پروگرام کنٹرول، پروگرام بہت فٹ ہے۔ ساڈے بڑے پرانے مہربان، جاگتے جیویں زندگی زیادہ ہوئی جناب راجہ بشارت خان، کنگ کڑاہی ہوٹل فرام برمنگھم۔ واہ جی واہ، یاراں دے یار راجہ بشارت خان، کنگ کڑاہی ہوٹل فرام برمنگھم۔ توجہ۔ واہ واہ۔ واہ۔ بھائی جیڑا تاڑی نہیں مریندا، گھوڑے دا حق رکھدا ہے، تاڑی دی آواز آنی چاہیے۔ گل لو گھوڑا، گل لو گھوڑا۔ جی ہاں، چوہدری قیصر مشتاق گجر رئیس صاحب کھوکھا، راجہ مظہر صاحب دے گھوڑے دے اچھے کام کرن تے 500 روپے حوصلہ افزائی۔ جی راجہ ماضی صاحب توجہ جی۔ یو کے گروپ والیو، چوہدری بشارت، شکریہ مہربانی۔ اچھا، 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 ذوالفقار فوجی صاحب ساڈے بڑے پرانے مہربانی جناب ٹھاکرے۔ واہ واہ۔ راجہ جمشید کیانی صاحب توجہ۔ آہا۔ اللہ، اللہ گھوڑا، اللہ گھوڑا۔ جیو۔ ماشاءاللہ، زندہ باد۔ چوہدری لیاقت صاحب، رئیس صاحب نوٹلا۔ ہاں جی، ساڈے بڑے پرانے مہربان، ساڈے پرانی سنگت ہے جی۔ ہاں جی۔ جی، ایک سال میں انہاں دا پروگرام اناؤنس کر گئے۔ جی، بسم اللہ جی۔ شہروز شفیق، ماشاءاللہ، شکریہ مہربانی۔ محمد شہروز صاحب دے نور چشم۔ جی، او بٹ خاندان سدا سلامت رہو۔ ماشاءاللہ، پروگرام تو فٹ ہو کے ماشاءاللہ 1000 روپیہ حوصلہ افزائی۔ شہروز شفیق بٹ صاحب حوصلہ افزائی دی شکر گزار۔ چوہدری ذوالفقار، چوہدری لیاقت ابراہیم صاحب نوٹلا۔ شکریہ مہربانی۔ ماشاءاللہ جی۔ آہا۔ واہ واہ۔ بھائی جیڑا تاڑی نہیں مریندا، اللہ دی قسم ہے، گھوڑے دا حق رکھدا ہے، تاڑی دی آواز آنی چاہیے۔ میاں انتظار حسین رئیس صاحب بٹلی۔ واہ جی واہ۔ استاد نابو سے بڑی مہربانی۔ ماشاءاللہ جی، حوصلہ افزائی، حوصلہ افزائی دی شکر گزار۔ جیو جی۔ پانی کیا ہے؟ ثقافتی چاچا، گراؤنڈ دی رونق، پٹھوار دی ثقافت۔ ثقافتی چاچا عبدالغفور رئیس صاحب کھوکھا۔ ماشاءاللہ، 1000 روپے حوصلہ افزائی اور 500 روپیہ جناب چوہدری قیصر مشتاق گجر اور شکریہ ادا کریں جناب راجہ محمد علی صاحب، شکریہ مہربانی۔ راجہ سیف علی شان صاحب، شکریہ مہربانی۔ رئیس صاحب سیاق، 200 روپیہ حوصلہ افزائی۔ راجہ جمشید کیانی گروپ، ماشاءاللہ جی، پورے گروپ دی طرفوں ماشاءاللہ 500 روپیہ حوصلہ افزائی۔ میلا گھوڑا، میلا گھوڑا، کیا بات ہے بھائی۔ جیڑا تاڑی نہیں مریندا، یا اس دی اکھ کوئی نہیں یا ہتھ کوئی نہیں، بڑا مشکل کم ہے گھوڑے دا۔ اینوں کہندے نے ادر دمال، کیا بات ہے۔ جی راجہ صاحب، تو اپنا نمبر گھوڑا اناؤنس کراؤ جی۔ جی سیاق صاحب، تو اپنا نمبر گھوڑا اناؤنس کراؤ جی۔ واہ واہ، کیا بات ہے۔ اوئے، او کالی والے۔ ہاں، ہاں۔ نالا گھوڑا، پائی نعرے، پائی نعرے، 1.25 لکھ نعرہ۔ بھائی میلہ ہو گیا۔ بڑے بڑے قیمتی جانور اس میلے دے وچ۔ اللہ پاک مالکاں نوں اچھے اچھے جانور نصیب فرمائے۔ راجہ جمشید کیانی دے پورے گروپ کی طرفوں ماشاءاللہ 500 روپیہ حوصلہ افزائی۔ ماشاءاللہ جی، ثقافتی چاچا عبدالغفور صاحب، بڑی مہربانی، رئیس صاحب کھکھا۔ ماشاءاللہ، میں گجر اناؤنسر دی اچھی اناؤنسمنٹ تے ماشاءاللہ 1000 روپیہ حوصلہ افزائی۔ جی توجہ جی، او چھوٹے پیچھے ہو جاؤ نا۔ پہلا گھوڑا، پہلا گھوڑا۔ جی گجر صاحب، مہربانی جناب۔ ہیلو۔ گجر صاحب لجپال حالات دی جنگ لڑدے ہن۔ بھاویں وقت اچ پھیر آ جاون، کدی راڈ میدان چھوڑیندے ہی نہیں، جیڑے رجب ہنڈیر آ جاون۔ ازمائی ہوئی گل اے پنڈ دے وچ، بندے چار دلیر آ جاون۔ کتے اس ویلے ڈر توں نس ویندے جدوں سامنے شیر آ جاون۔ پہلا گھوڑا، پہلا گھوڑا، کیا بات ہے، بڑی مہربانی جناب۔ واہ جی واہ، عامر پہلوان گجر، گجر قوم دا سرمایہ۔ لجپال گروپ، ماشاءاللہ، گجر کمپیئر دی اچھی کمپیئرنگ تے 1000 روپیہ حوصلہ افزائی۔ چاچا چوہدری محمد حنیف گجر، جیو گجر خاندان، سدا سلامت رہو۔ جی توجہ جی۔ بھائی اگر طبیعت خوش ہے، تاڑی دی آواز آنی چاہیے۔ پہلا گھوڑا، پہلا گھوڑا۔ کیا بات ہے۔ اس بعد گھوڑا نواب پتلی۔ ماشاءاللہ، پنجاب، پاکستان، کشمیر دا بہت ہی اچھا سلیکٹڈ گھوڑا۔ راجہ اویس صاحب، انہاں دا ملکیت گھوڑا، راجہ خان گروپ۔ بھائی جی، بہہ جاؤ۔ لو جی، بہہ جاؤ، بہہ جاؤ، گھوڑا ویکھو۔ اس تو بعد بہت ہی اچھا گھوڑا۔ گھوڑے اتے گھوڑا، بڑے چنگے چنگے گھوڑے پکایا۔ گھوڑا نواب پتلی۔ اس تو بعد یہ تو کوئی نکا کاکا کون ہے؟ چوہدری محمد لطیف، حال مقیم یو کے، لجپال گروپ کی طرفوں ماشاءاللہ 500 روپے حوصلہ افزائی۔ چوہدری محمد اختر سے بڑی مہربانی، حوصلہ افزائی دی شکر گزار۔ جی توجہ جی۔ ماشاءاللہ، توجہ جی۔ اور تاڑی دی آواز آنی چاہیے۔ کیا بات ہے۔ کیا بات ہے گھوڑے دی۔ بھائی توجہ جی۔ بھائی شوقینو، بڑا ویکھن والا گھوڑا ہے۔ راجہ بادی صاحب، بھائی 30 لکھ دا گھوڑا وکیا ہے پنجاب دے وچ۔ پنجاب تو کشمیر والے لے آئے۔ بڑے پیسے والے، گھوڑا بھی بڑا قیمتی گھوڑا ہے۔ اوئے، او بیٹھے رہو، ماں، یہ ڈرے نہیں گھوڑے کو۔ ہاں، ہاں۔ آیا گھوڑا، گلا گھوڑا۔ آیا ہائے۔ بھائی، اگر طبیعت خوش ہے، تاڑی دی آواز آنی چاہیے۔ گلا گھوڑا، جیو راجہ مظہر حسین۔ جگ تے جیویں راجہ مظہر، کیا بات ہے۔ میاں انتظار حسین، رئیس صاحب بٹلی۔ میاں صاحب، بڑیاں مہربانیاں جناب۔ ہر گھوڑے تے شک تے ساتھ دینے جناب۔ ماشاءاللہ جی، 500 روپیہ حوصلہ افزائی۔ ہاں، ہاں۔ ہیلو چھوٹے، چھوٹے، ہیلو۔ او بیٹیاں لگی، میں بیٹیوں پیچھے ہو جاؤ، ہیلو چھوٹیوں۔ واسطہ خدا نے، پیچھے ہو جاؤ۔ ہاں، ہاں۔ کیا بات ہے۔ پہلا گھوڑا، پہلا گھوڑا۔ جی، اور راجہ بشارت رئیس صاحب، ملیر قصبہ، جبر کنگ کڑاہی ہوٹل، فرام برمنگھم۔ چوہدری ظفر بگانا صاحب، جگ تے جیویں راجہ بشارت، کنگ کڑاہی ہوٹل، فرام برمنگھم۔ لجاوا، چوہدری اکرم گجر رئیس صاحب، گجر مزار، واہ واہ۔ گجر قوم دا شناختی کارڈ۔ چوہدری ظفر بگانا صاحب، ماشاءاللہ زندہ باد۔ چاچا چوہدری محمد حنیف گجر۔ جیو گجر خاندان، سدا سلامت رہو۔ جیل والے، کیا بات ہے۔ چوہدری عامر گجر پہلوان صاحب، شکریہ مہربانی۔ پیچھے ہو جاؤ بھائی، پیچھے۔ شہزاد فرید، کیا بات ہے۔ گھوڑا بڑا قیمتی، دیکھنے والا گھوڑا۔ سردار شہزادہ عبدالغفور صاحب، توجہ جی۔ کیا بات ہے۔ بھائی جیڑا تاڑی نہیں مرے تو گھوڑے سوار دا حق رکھدا ہے۔ ڈاکٹر راجہ محمد علی صاحب، بڑی مہربانی۔ ماشاءاللہ، بڑا چڑھدا سورج۔ ماشاءاللہ، 200 روپے حوصلہ افزائی۔ اس تو بعد گھوڑا نواب چودھری۔ پہلا گھوڑا، پہلا گھوڑا۔ جی، اور راجہ بدر حسین، کیا بات ہے۔ راجہ بدر حسین، آخری بار گھوڑا چھڑ دیو۔ ماشاءاللہ، راجہ جمشید علی صاحب گھوڑے چ۔ واہ جی واہ۔ چیئرمین راجہ اسلم صاحب، بڑی مہربانی۔ ماشاءاللہ جی۔ بھائی، گراؤنڈ بھی بڑا ہی زبردست گراؤنڈ ہے۔ یا بچی والے دا گراؤنڈ ہے، یا کشمیر والے دا، یا اسلام پورہ والے دا۔ کیا بات ہے۔ پہلا، پہلا گھوڑا، پہلا گھوڑا۔ بھائی، ڈولی ایک منٹ۔ ہیلو، ہیلو، ڈولی، او ڈولی۔ راجہ پاڑی صاحب، ڈولی، ڈولی۔ ہیلو، بھائی، مریض، ایک منٹ۔ بھائی، ایک منٹ۔ بھائی، گھوڑے نچدے رہندے۔ راجہ مادر صاحب دا گھوڑا نچے۔ اگر طبیعت خوش ہے، میں پہلے بھی دسے، باقی بینک موجود ہے، سٹیٹ بینک ہے، یو بی ایل ہے، یہ سارا پیسہ بینکاں وچ چلا جاتا ہے۔ مالکاں نوں صرف تاڑی بجدی ہے۔ اگر طبیعت خوش ہے، راجہ مادر واسطے بھائی تاڑی دی آواز آنی چاہیے۔ بھائی نعرے بھائی تاڑی، 1.25 لاکھ نعرے ہے۔ اس تو بعد پنجاب پاکستان سلیکٹڈ گھوڑا تمام۔ جی او راجہ پرویز، دوئے جشن راجہ خان، راجہ خان گروپ۔ بھائی اویس سے بڑی مہربانی۔ واہ جی واہ۔ راجہ پرویز اختر رئی صاحب، رئی آبادی۔ بڑی مہربانی جناب، انہاں دی صبح دی غیر حاضری۔ راجہ پرویز اختر سے بڑی مہربانی۔ رش کر کر کے بھائی جی گھوڑا پکڑا ہے۔ راجہ خان صاحب مہربانی۔ فالتو بندے باہر، ہیلو۔ انہاں بندے تے کم ہے گراؤنڈ والے، ہیلو۔ بھائی وسیم، انہاں نے پیچھے کرو۔ اگلے بندے۔ بھائی بشارت ہے، انہاں بندے نے پیچھے کرو جی۔ ہیلو، یرا میں وی جبرا ہاں نا، تے تساں سارے جبرا نا، تو اساں کشمیر چلے گئے، اس نا مطلب نہیں جبر نہیں چھوڑیا اساں۔ تو یرا کوئی شرم کرو، تساں کتنی واری آخی گئے، پنڈ کھلا کرو، پھر ٹوئے بولنے آلی دا۔ تو ماڑی گل بجھو، ایک گھوڑا ہے جناب، بہت قیمتی ہے، مہربانی کری، کوئی بندہ پڑا ہی نہ سی۔ تو اس بعد میں بعد میں کچھ نہیں لگا۔ ہاں جی، سن لیا جی، اے زبان تو بڑی مزیدار سمجھ آئی ہے۔ ہے جی؟ او انہاں بیبیاں نوں پیچھے کرو، چلو۔ او واسطہ خدا دا ہے، او واسطہ خدا دا ہے۔ او اتے چلیاں جو بڑا کم ہے۔ مہربانی فرماؤ جی۔ پنجاب پاکستان دا بہت ہی اچھا کشمیر دا سلیکٹڈ گھوڑا۔ بھائی گھوڑے تے توجہ کرنی ہے، گھوڑا نواب چودھری، ملکیت گھوڑا راجہ احمد خان اور لائیو پروگرام تکو جناب شاہ جی، چاچا چوہدری محمد حنیف گجر صاحب، رمل چپ تے چپ نہیں رہن دیندے۔ گجر صاحب، رمل چپ تے چپ نہیں رہن دیندے۔ اے مجبوراً کھنگنا پوندا ہے۔ جداں وچ شریکاں رہنا ہووے، سر چک کے لنگھنا پوندا ہے۔ سدھی انگلی نال نہ گھیو نکلے۔ خون وچ رنگنا پوندا ہے، تاں بچدی ہے فصل اجاڑیاں توں، تاں مار کے ٹنگنا پوندا ہے۔ جی بڑی مہربانی گجر خاندان، چاچا، ثقافتی چاچا چوہدری محمد علی گجر، رئیس صاحب بیلہ۔ شکریہ، مہربانی۔ جی بڑی مہربانی، ثقافتی چاچا عبدالغفور صاحب، بڑی مہربانی عبدالغفور صاحب۔ باقی دے بدلے جے ٹھیک ہے۔ بھاویں پا وچ پا، بھاویں سیر وچ پا، پا چن دی چٹی چاننی وچ یا رات دے سخت اندھیرے وچ پا۔ پا کے دشمن دی فوتگی وچ، خوشحالی جھمر پھیر وچ پا۔ رائے، ذرا ایک منٹ صبر تے کر۔ رائے رول کے شاکر قلندر ہاں، بھاویں ہتھ وچ پا، بھاویں پیر وچ پا۔ جی مہربانی جی۔ شاکر حضرات، بہت ہی اچھا گھوڑا نواب پتنی، ملکیت گھوڑا جناب راجہ اویس رئیس صاحب، خیری راجگار راجہ خان صاحب دے نور چشم۔ بلکہ سال بعد ایک شعر پڑھو، وہ بھی بندے نہیں پڑھا۔ بس یہ کہہ۔ جی توجہ جی۔ جی توجہ جی۔ گھوڑا نواب پتنی، راجہ اویس خان رئیس صاحب خیری راجگان، جی او راجہ خان گروپ، گھوڑے نو کم کراسن جناب استاد فخر عباس سیال، اس تو بعد گھوڑا نگینہ، ملکیت گھوڑا جناب چوہدری محمد فاروق رئیس صاحب چھترو، گھوڑا تیار رکھو جی۔ ہاں ہاں۔ واہ جی واہ۔ اللہ، اللہ گھوڑا۔ ہاں ہاں۔ اللہ، اللہ گھوڑا۔ کیا بات ہے۔ جی، اور چوہدری قیصر مشتاق گجر صاحب، راجہ خان صاحب دے گھوڑے تے اچھے کم کر رہے تھے، ماشاءاللہ، 200 روپیہ حوصلہ افزائی، حوصلہ افزائی دی شکر گزار۔ چوہدری مشتاق احمد نقیبی، حق نقیب یا نقیب، حق نقیب گجر پنج گراں نواز کلب آف جہلم۔ ملک طارق ثانی فخر پٹھوار گروپ، یو کے گروپ، یعنی کہ جناب بھی جناب ملک طارق ثانی فخر پٹھوار گروپ۔ ماشاءاللہ زندہ باد۔ کیا بات ہے۔ راجہ اعجاز صاحب، راجہ عارف صاحب، بڑی مہربانی۔ ماشاءاللہ جی، راجہ جعفر صاحب، رئیس اعظم آف کلڑی پنجیڑی۔ ہیلو بھائی جی، پیچھے ہیلو۔ بھائی فخر آؤ۔ یہ اپنے ہی بندے ہیں، بھائی یہ کریے۔ بھائی پیچھے آ جاؤ، گھوڑا دیکھن جو۔ راجہ اعجاز صاحب، بڑی مہربانی۔ ڈڈیال آزاد کشمیر، راجہ خان گروپ، راجہ عارف صاحب، بڑی مہربانی۔ بھائی بڑا قیمتی گھوڑا ہے، بڑا سلیکٹڈ گھوڑا، بڑا قیمتی گھوڑا۔ بھائی یہ جو گھوڑے پر خوش نصیب لوکاں نوں نصیب ہوندے نے۔ برائے مہربانی مالکاں دی بڑی محنت ہے۔ ایک میلہ ویکھن واسطے ایک مہینہ گھوڑے نوں ٹرائی دینی پیندی۔ مہربانی کرو، مالکاں دی بڑی محنت ہے، گھوڑا ویکھن دیو، رش نہ بناؤ۔ گھوڑے دا نام ہے نواب پتلی۔ چاچا چوہدری محمد منیر گجر صاحب، توجہ۔ بھائی نعرے بھائی تری 1.25 لاکھ، نعرہ حیدری۔ اس کا نام ہے نواب پتلی۔ واہ راجہ جعفر، کیا بات ہے۔ چوہدری خالد ابراہیم صاحب، ماشاءاللہ جی، شان پٹھوار یوٹیوب چینل۔ پٹھوار یوٹیوب چینل لائیو پروگرام تکو جی۔ چوہدری مسعود بلا، ماشاءاللہ سرکھی۔ واہ جی واہ، شکریہ، مہربانی جی۔ جی، توجہ جی۔ ہاں ہاں۔ راجہ جمشید کیانی گروپ سے توجہ۔ واہ واہ۔ بھائی جیڑا تاڑی نہیں مریندا، اللہ دی قسم ہے، گوڈے تاڑ کے رکھدا ہے۔ جی، اور راجہ خان۔ ہاں، اس کا نام ہے راجہ خان گروپ۔ جی، اور راجہ کپتان، ماشاءاللہ، راجہ مان مرحوم، زندگی دراز کی جناب راجہ خان، راجہ جعفر کی بڑی مہربانی، رئیس اعظم کلینی پنجیڑی، یوکے گروپ، شکریہ مہربانی۔ واہ جی واہ، کیا بات ہے۔ تھوڑے جے توجہ جی۔ راجہ صاحب، بندہ پچھے آ جاؤ سیٹ تے۔ مہربانی جناب۔ واہ واہ۔ بھائی، اگر طبیعت خوش ہے، راجہ خان واسطے تاڑی دی آواز ہونی چاہیے۔ جی، او راجہ خان گروپ۔ چوہدری اختر علی صاحب، رئیس صاحب نے آپ۔ چوہدری عبداللہ، چوہدری قیصر، خواجہ یاسر، راجہ محمد علی، چوہدری کریم، ماشاءاللہ، چوہدری ظفر بخارا، الحاج چوہدری محمد اسلم، چوہدری ندیم اختر، لجپال گروپ جہلم۔ ماشاءاللہ جی۔ نذیر کیانی فرام یوکے، ماشاءاللہ، 200 روپیہ حوصلہ افزائی۔ نذیر کیانی فرام یوکے۔ چوہدری ظفر بخارا صاحب، کیا بات ہے۔ چوہدری قیصر مشتاق گجر صاحب کی طرف، واہ واہ۔ ہاں، راجہ خان گروپ، کیا بات ہے۔ پہلا بڑا۔ چوہدری قیصر مشتاق گجر صاحب کی طرفوں راجہ خان صاحب کی پکڑ سے مبارکباد۔ نال 500 روپیہ حوصلہ افزائی۔ راجہ اکرم صاحب سائیڈ تے ہو جاؤ، چوہدری صاحب۔ مہربانی کرو جناب، مہربانی کرو، راجہ خان گروپ والے سیٹاں تے آؤ جی۔ جی، او راجہ خان گروپ، گھوڑا نواب پتنی، راجہ جمشید کیانی صاحب، ماشاءاللہ پورا گروپ۔ سابق چیئرمین اسلام پورہ جبر، سیاسی سماجی شخصیت۔ واہ جی واہ۔ سید ارون نذیر شاہ بخاری۔ آہا۔ بھائی تاڑی دی آواز آنی چاہیے، پہلا توڑا۔ پہلا توڑا۔ جی یار، راجہ خان گروپ۔ آہا۔ ماشاءاللہ، زندہ باد۔ چوہدری ندیم اختر، لجپال گروپ جہلم۔ ماشاءاللہ، زندہ باد۔ چوہدری قیصر مشتاق گجر، چوہدری احمد گجر پہلوان۔ کیا بات ہے جی۔ چوہدری خالد صاحب رئیس صاحب دمہ، چوہدری ساجد رئیس صاحب دمہ، چوہدری اکرم گجر رئیس صاحب کنگر مدار۔ ماشاءاللہ جی، 500۔ راجہ مہدی حسین، واہ واہ۔ واہ واہ، کیا بات ہے، پہلا توڑا۔ نذیر کیانی صاحب، شکریہ مہربانی۔ حال مقیم یوکے برطانیہ، گھوڑے تو خوش ہو کے ماشاءاللہ 200 روپے حوصلہ افزائی۔ راجہ حبیب صاحب، راجہ جمشید صاحب، ماشاءاللہ تمام مہربانی کی طرفوں حوصلہ افزائی، ماشاءاللہ 200 روپیہ حوصلہ افزائی دی شکر گزار۔ بھائی جی، رش نہ بناؤ جی، رش نہ بناؤ۔ چوہدری خیر صاحب رئیس صاحب جنت بازار، چوہدری کامران گجر صاحب رئیس صاحب کنگر مدار۔ جی چوہدری کامران گجر۔ چوہدری اکرم گجر۔ بھائی جی پچھے ہو جاؤ، پچھے۔ ڈھول بند کرو جی۔ نال ترقی کرتے کشمیر والے ساڈے مہمان ہیں۔ راجہ خان گروپ ہے سارا نام۔ بہہ جاؤ جی، بہہ جاؤ۔ ہاں، ہور توجہ جی۔ او جانی، او جانی، او جانی۔ او جانی، مارساں خدا دی، کو سائیڈ تے ہو۔ بھائی، اگر طبیعت خوش ہے، راجہ خان گروپ واسطے بھائی تاڑی دی آواز آنی چاہیے۔ نعرہ حیدری۔ گھوڑا نواز اتنی۔ جی، اس بعد گھوڑا نگینہ۔ چوہدری محمد فاروق رئی صاحب چھترو۔ ماشاءاللہ، خواجہ اجران ارشد سے بڑی مہربانی۔ واہ واہ، کیا بات ہے جی، او راجہ جی زندہ باد، بہت اچھے۔ آئے، ہم سے ملا کرو راجہ جی، کیا بات ہے جی، او راجہ خان گروپ۔ او ساتھ فخر عباس سیال سے مبارکاں، کیا بات ہے گھوڑے دی۔ جی، او راجہ خان گروپ۔ جی، سیریل نمبر دے مطابق راجگان برادران ہارٹ سے کلب آف خیری راجگان۔ بانی کلب راجہ محمد حسین عیسیٰ خیری راجگان۔ سرپرست اعلیٰ کلب راجہ عمران، یو کے برطانیہ، پریزیڈنٹ کلب راجہ طارق محمود آف بنیر قصبہ جبر، نائب پریزیڈنٹ کلب چوہدری محمد فاروق آف چھترو۔ گھوڑے دا ناں ہے نگینہ، ملکیت گھوڑا جناب چوہدری محمد فاروق رئی صاحب چھترو۔ برائے مہربانی راجہ خان دے، میں اپنے بندے انہاں نوں پچھے مہربانی کرو جی۔ یرا واسطہ خدا دا ہے۔ جی، بالکل ٹھیک ہے جناب۔ ٹرائی تے بندہ روز ہی گھوڑے ویکھدا، برائے مہربانی۔ رش گھٹ کرو جی۔ ہاں، ہاں، واہ، واہ، کیا بات ہے۔ گھوڑا نگینہ، ملکیت گھوڑا جناب چوہدری محمد فاروق رئی صاحب چھترو۔ راجہ مظہر گروپ۔ جی، او راجہ مظہر۔ او چاہیے۔ جی، راجہ خان گروپ والے، اتھوں گھوڑا اناؤنس کراؤ جی۔ استاد فخر عباس سیال، تو اپنا نمبر۔ ہاں، ہاں، بھائی، تاڑی دی آواز آنی چاہیے۔ کیا بات ہے جی، او راجہ مظہر گروپ۔ ثقافتی چاچا، ساڑے جانی پہچانی شخصیت افضل غفور سے بڑی مہربانی، اور ثقافتی چاچا چوہدری محمد علی گڈر۔ جی، کیاری سے بڑی مہربانی، ماشاءاللہ، 100 روپیہ حوصلہ افزائی۔ واہ جی، تاڑی دی آواز آنی چاہیے، میں تو نعرے پائندنی، 1.25 لاکھ، نعرہ حیدری۔ جی، زبان گھوڑا مقدر، راجہ کامران صاحب دا ملکیت گھوڑا، استاد گلو صاحب۔ استاد غلام سرور کوئی رابطہ نہیں۔ واہ جی واہ، کیا بات ہے، میں تو بڑا۔ ڈاکٹر صاحب سائیڈ تے، ڈاکٹر صاحب تھوڑا پچھے، بزرگو بہہ جاؤ۔ جی، او راجہ مظہر گروپ۔ اور راجگان برادران ہارٹ سے کلب خیری راجگان۔ بھائی، گھوڑا دیکھ کے جی، ڈاکٹر صاحب۔ واہ واہ، کیا بات ہے، کیا بڑا۔ بھائی، تاڑی دی آواز ہونی چاہیے گھوڑے واسطے۔ ماشاءاللہ، زندہ باد۔ زندہ باد، بہت اچھے جی۔ ماشاءاللہ جی، لجپال گروپ، چوہدری ظفر بکالا صاحب، شکریہ مہربانی۔ ملک طارق طاری، فخر بخار گروپ، یو کے گروپ، بڑے گروپاں دے بڑے دامن جناب، یو کے گروپ۔ خالق، شان پٹھوار یوٹیوب چینل، لائیو کوریج۔ ماشاءاللہ، شکریہ، مہربانی جی۔ واہ جی واہ، زندہ باد راجہ مظہر حسین، کیا بات ہے۔ راجہ جعفر جی، بڑی مہربانی۔ رئیس اعظم آف کلڑی پنجیڑی۔ جی اور راجہ جعفر جی، کیا بات ہے۔ ڈاکٹر راجہ علی سے بڑی مہربانی۔ ماشاءاللہ، 200 روپیہ حوصلہ افزائی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ شان پٹھوار یوٹیوب چینل، شان پٹھوار چینل، لائیو کوریج۔ کشمیر پٹھوار نے سارے رنگ، شان پٹھوار نے سارے۔ جی توجہ جی۔ ممراز شیخ، پریس کلب جبر، شکریہ، مہربانی جی۔ راجہ عمران، یو کے برطانیہ، ساڈے بڑے پرانے مہربان۔ ہیلو بھائی جی، گھوڑا روک دیو جی، ہیلو۔ ہیلو، گھوڑا روک دیو، باہر ہو جاؤ۔ راجہ عمران صاحب، یو کے برطانیہ، راجہ مان، یو کے برطانیہ، ویلڈن، بہت خوب۔ پاکستان آمد، خوش آمدید آخنے جی۔ بندے باہر۔ جی او راجہ مان، ساڈے بڑے پرانے مہربان۔ راجگان برادران ہارٹ ڈانسنگ کلب، فالتو بندے باہر آ جاؤ، مہربانی کرو جناب۔ اس تو بعد گھوڑا مقدر۔ واہ جی واہ، کیا بات ہے، گل بڑا۔ آہا۔ گل اگر طبیعت خوش ہے، ایک دفعہ تاڑی دی آواز آنی چاہیے۔ شیخ محمد رئیس، بڑی مہربانی، پریس کلب جبر۔ ماشاءاللہ جی، ملک طارق طاری، فخر پٹھوار گروپ۔ کیا بات ہے، ساڈے علاقے دی آن۔ بھائی، انہاں نوں بار بار دس رہے ہو، نہ پچھے ہون کی کریے۔ بھائی جی، پچھے ہو جاؤ، ہیلو۔ مہربانی کرو جناب، پچھے ہو جاؤ جی۔ جی، اور راجہ مان صاحب، سیٹ تے آ جاؤ، راجہ مان صاحب۔ چوہدری قیصر محمود رئی صاحب مکھیالہ، ماشاءاللہ جی، گھوڑے تے اچھے کم کرن تے 200 روپیہ حوصلہ افزائی، حوصلہ افزائی دی شکر گزار جی۔ بھائی عمران، راجہ مان صاحب، مہربانی جناب، خیری راجگان آلیو، سیٹ تے آ جاؤ، پچھے سیٹ موجود ہے۔ اتھے بیٹھو۔ گھوڑا نگینہ ملکیت گھوڑا جناب چوہدری محمد فاروق رئی صاحب چھترو۔ اس تو بعد گھوڑا مقدر راجہ سیف علی شاہ رئی صاحب سیاہ۔ واہ جی واہ۔ آہا۔ بھائی سامنے والے تاڑی دی آواز آنی چاہیے گھوڑے واسطے۔ گل گھوڑا۔ بھائی نعرے بھائی تیری سوا لکھ نعرے حیدری۔ ماشاءاللہ جی۔ کیا بات ہے، واہ سید اسد آباد جی، کیا بات ہے۔ کامیاب شاگرد شاہ سوار پاکستان استاد مہر تنویر حیدر پروانہ۔ اس تو بعد گھوڑا مقدر۔ بہہ جاؤ جی، ڈولی بہہ جاؤ، سارے بندے بہہ جاؤ۔ جی بہہ جاؤ، پچھے ہو جاؤ۔ مہربانی جناب راجہ مان صاحب، یو کے برطانیہ، راجہ عمران۔ گھوڑے پہ توجہ جی۔ آہا، واہ واہ، کیا بات ہے۔ بھائی، تاڑی دی آواز آنی چاہیے گھوڑے واسطے، اللہ بڑا۔ ماشاءاللہ، چوہدری محمد فاروق رئی صاحب چھترو۔ اللہ۔ بھائی، جڑا تاڑی دے، میرا گھوڑے دا حق رکھدا، تاڑی دی آواز آنی چاہیے۔ بھائی، نعرے بھائی تیری سوا لکھ نعرے حیدری۔ چوہدری ظفر مکالا گروپ، راجہ محمد علی سلطان یو کے برطانیہ، چوہدری محمد جمیل یو کے برطانیہ، چوہدری عبدالحسین یو کے برطانیہ، فخر پٹھوار، ملک طارق۔ چوہدری، چوہدری تنویر علی صاحب پولیس یو کے برطانیہ، راجہ احمد صاحب ڈھوک یو کے برطانیہ، چوہدری وسیم یو کے برطانیہ، چوہدری وسیم اختر یو کے برطانیہ، راجہ مہدی حسین سلطان، راجہ مہدی حسین سلطان یو کے برطانیہ، ٹھیکیدار ارشد محمود کھوڑا کھوٹیاں یو کے برطانیہ، چوہدری ساجد صادق پہلوان یو کے برطانیہ، چوہدری کامران خادم یو کے برطانیہ جی۔ جی، گراؤنڈ کلیئر کرو جی۔ واہ جی واہ، راجہ مظہر گروپ زندہ باد، بہت اچھا گھوڑا نس گیا جناب نگینہ۔ جی، جبر والا کوئی بندہ باہر ہو جاؤ، کوئی بندہ گراؤنڈ وچ نہ ہوئے جی۔ مہربانی کرو جی، علاقہ ہے، مقامی بندہ پیچھے ہو جاؤ سارے۔ بھائی کشمیر والے سارے مہمان پیچھے ہو جاؤ۔ اے نکیا۔ پیچھے ہو جاؤ بھائی جی، پیچھے ہو جاؤ۔ بھائی کوئی ککڑاں دا گراؤنڈ نہیں ہے، ککڑ نہیں لڑ رہے۔ اے گھوڑے نے، پیچھے ہو جاؤ۔ بھائی راجہ اکرم صاحب، بھائی جبر والے فرما رہے نے، کشمیر والے سارے، کشمیر والے فرما رہے نے، جبر والے۔ بس دسو اسی کی کریے؟ بھائی سارے پیچھے آ جاؤ، مہربانی کرو۔ ہیلو، ڈھول والے، ایک منٹ۔ بھائی میرے نبی دا کلمہ پڑھن والے ہو، مسلمان ہو، میں سارے تے کلمے دی، پیچھے آ جاؤ، مہربانی کرو۔ بھائی آ پیچھے جاؤ، ڈھولی تسی بھی آ جاؤ نال ہی۔ ڈھولی استاد رکھو کرو، باہر آ جاؤ تسی، باہر آ جاؤ۔ آج گل ہوئی صحیح۔ جس ٹائم یہ تو ہونا نا، اس ٹائم اناؤنسنگ نہیں کرنا۔ بھائی، اے نور پور تھل۔ اے نہ، ٹول نہ کولا۔ او نور پور تھل والے پاس۔ او پیچھے ہو۔ او ساڈے کول کی ہے؟ او تسی اگے جانا ہے۔ ہاں، گھوڑے کول آئے۔ باہر نہیں نکلنے، باہر نہیں، لوگ آگے تکڑ کے سکے۔ نہ تکڑ کے کیا کریے؟ راجہ صاحب، جی ہاں، کیا بات ہے۔ راجہ عمران رئیسہ خیری آکھن، وی کے گروپ۔ راجہ عمران رئیسہ خیری آکھن، راجہ مدد صاحب کے میرے کے صاحب۔ گھوڑا، گھوڑا جناب۔ راجہ سیف علی شاہ۔ جی، پیچھے آ جاؤ، مہربانی کرو، پیچھے ہو جاؤ۔ بھائی، گھوڑا نہیں پکڑنا، بندے پیچھے، اے اندر بندے سارے کشمیر۔ مہربانی کرو، پیچھے آ جاؤ۔ بھائی، فلماں بن رہی ہیں، برائے مہربانی۔ میڈیا کوریج ہے، برائے مہربانی۔ راجہ جمشید کیانی صاحب، بہت ہی اچھا قیمتی گھوڑا مقدر۔ واہ واہ۔ بھائی، جیڑا تاڑی نہیں مرے، اللہ دی قسم ہے، گھوڑے لا کے رکھتے، تاڑی دی آواز آنی چاہیے۔ اللہ گھوڑا۔ ماشاءاللہ جی۔ پیچھے ہو جاؤ بھائی جی، پیچھے ہو جاؤ لو۔ اور پیچھے ہو جاؤ، پیچھے ہو جاؤ، پیچھے ہو جاؤ۔ بھائی بزرگو، بزرگو، تہاڈے نال دا کوئی سپیئر پارٹ نہیں ہے، تسی بھی باہر آ جاؤ۔ مہربانی فرماؤ۔ اور کوئی وڈیریاں دا کم ہے نہیں، کیا کریے؟ اے جی گھوڑے نچدے نے کشمیر والے دی، کیا بات ہے۔ ہاں ہاں۔ واہ واہ۔ بھائی، ایک منٹ ڈولی، ایک منٹ ڈولی، ایک منٹ ڈولی، ہیلو۔ استاد فخر، ایک منٹ ڈولی بند کرو۔ بھائی، ایہو جے گھوڑے اگر تسی پنجاب جاؤ ویکھن واسطے، تانوں لگ سمجھ آوے کرائے دے دے کے، پھر بھی پنجاب ایہو جے گھوڑے نہیں ملدے۔ بھائی، تسی شکر گزار ہو انتظامیہ کمیٹی دے، راجہ طارق صاحب دے، اسلام پورہ جبر، راجہ مظہر صاحب دے، جنہاں اتنے اتنے قیمتی گھوڑے اس گراؤنڈ دے وچ لے کے آئے۔ جیو راجہ خان گروپ زندہ باد۔ ہاں، ہاں، واہ۔ نعرہ حیدری۔ جیو راجہ جی، ہم تے میلہ کرو، کیا بات ہے۔ راجہ سیف علی شاہ، انہاں دا ملکیت گھوڑا مقدر۔ جیو راجہ یارب خان۔ راجہ یارب خان، بڑی مہربانی۔ چوہدری مسعود ملا رہی سب رکھی۔ ملکیت گھوڑا جناب راجہ سیف علی شاہ، ننے ینگ بیسٹ رائیڈر نواب آف سیاح۔ واہ واہ، کیا بات ہے بھائی، اگر طبیعت خوش ہے، تاڑی دی آواز آنی چاہیے۔ پہلا گھوڑا، بڑا قیمتی جانور۔ راجہ جعفر صاحب، یو کے برطانیہ راجہ جعفر صاحب، کیا؟ یو کے برطانیہ راجہ جعفر، کیا بات ہے۔ راجہ زید صاحب، رئی صاحب کٹاڑ، راجہ ویس خان، شکریہ مہربانی، راجہ کامران، راجہ اشفاق، راجہ رضوان۔ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ جی، اگر طبیعت راضی ہے، تاڑی دی آواز آنی چاہیے۔ پہلا گھوڑا۔ راجہ عمران صاحب، راجہ مان صاحب، شکریہ مہربانی، موسٹ ویلکم جی۔ صد بسم اللہ۔ بامقام اسلام پورہ جبر، ساڈے بڑے پرانے مہربان راجہ عمران مانو، یو کے برطانیہ۔ جی، راجہ جعفر صاحب، رئیس اعظم کلڑی پنجیڑی، یو کے برطانیہ، اپنے دوواں گھوڑیاں دے اچھے کم کرن تے، میں گجر کمپیئر دی اچھی کمپیئرنگ تے 500 روپیہ حوصلہ افزائی۔ واہ جی واہ، کیا بات ہے۔ پہلوان محمد اکرام رئی صاحب گجر خان، برائے مہربانی پیچھے ہو جاؤ۔ راجہ دانش صاحب، موسٹ ویلکم، کیا بات ہے۔ اور خطہ پٹھوار دی بڑی جانی پہچانی شخصیت، پہلوان محمد اکرام رئی صاحب گجر خان۔ بابا جی لیٹ ہے، بڑے بڑے چنگے گھوڑے نس گئے۔ بھائی، اے وی بڑا قیمتی، بڑا قیمتی جانور ہے۔ بھائی، گھوڑا ویکھن دیو جی۔ ماشاءاللہ، راجہ دانش صاحب، بڑی مہربانی، نوجوان شخصیت۔ ساڈے بھتیجے راجہ اعظم گوگا، راجہ بلال فرام گجر خان کی خوش آمدید آخنے جی۔ بھائی، اگے اپنے بندے چلے گئے، چنائی والے پیچھے۔ شروز شفیق بٹ سے، بڑی مہربانی، پیچھے ہو جاؤ۔ بھائی، گھوڑا ویکھو جی۔ آہا، واہ واہ۔ اللہ دی قسم ہے، جیڑا تاڑی نہیں مریندا، یا اس دی اکھ کوئی نہیں، جات کوئی نہیں۔ تاڑی مار دے ایک دفعہ۔ راجہ صاحب علی شان، کیا بات ہے، رئیس صاحب سیاح، راجہ علی صاحب دے نور چشم، ماشاءاللہ، راجہ علی صاحب دی طرفوں راجہ صاحب علی شان دے گھوڑے دے اچھے کم کرن تے، ماشاءاللہ، 200 روپے حوصلہ افزائی۔ راجہ کامران سے بڑی مہربانی، پہلوان محمد اکرام رئی صاحب گجر خان۔ بابا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اج بہت لیٹ آئے بابا جی۔ واہ جی واہ۔ جی مہربانی کرو، مہربانی فرماؤ، مہربانی فرماؤ، واسطہ خدا دے، پیچھے ہو جاؤ۔ بڑا قیمتی جانور ہے۔ ہیلو بھائی جی، ہیلو ڈولی، ڈولی۔ ہیلو، اے کم ٹھیک ہے جی، اے کم ٹھیک ہے، بالکل ٹھیک ہے۔ اے پاکستانی عوام اسے کم دے مننی ہے۔ ہیں جی؟ اے تبدیلی دا چسکا بھی آ گیا، ہن اے تبدیلی بھی آ گئی۔ ہیں جی؟ ہاں، عوام بڑی تبدیلی دی خواہش مند سی۔ انہاں بھی تبدیلی دا چسکا لا لے۔ ہن اس عوام نوں پتہ لگے تبدیلی کیہ ہے۔ ساڈے تے پیچھے میں غلط نہیں کیا۔ ہاں، اسی اناؤنسر ساڈی گلاں نوں کوئی بندہ برا نہ منا۔ سچی گل کہی تے کرنی پے۔ جی مہربانی کرو جی۔ ہیلو بھائی جی پیچھے۔ آہا۔ واہ جی واہ۔ بڑا ویکھا جی۔ واہ واہ۔ بھائی نعرے پنجتنی، 1.25 لاکھ، نعرہ حیدری۔ واہ جی واہ۔ ابرار شیخ صاحب فرام اٹلی۔ آئے اٹلی والے، کیا بات ہے تمہاری، ہیں؟ بھاویں انگلینڈ جاؤ، بھاویں پروگرام تکو جی۔ کمرے سے دے۔ جبر میڈیا۔ بھائی جی پچھے رہو، پچھے رہو، پچھے رہو، ہیلو۔ جاگدے جیویں راجہ مظہر حسین۔ بھائی خیری والا میلہ ہوندا، ایہو جہا رش نہیں ہوندا۔ پاکستان دے بڑے بڑے سلیکٹڈ سوار آندے۔ بھائی خیری والے بڑا کنٹرول کردے نے۔ مہربانی فرماؤ تے ساڈی بےعزتی نہ کراؤ پٹھوار والے۔ باہر ہو جاؤ، باہر ہو جاؤ۔ مہربانی فرماؤ۔ بھائی پیسے دے کے باہر آ جاؤ، پیسے دے کے باہر آ جاؤ۔ بھائی راجہ خان صاحب بڑی مہربانی، بندے نو پیسے دے کے باہر آ جاؤ، باہر آ جاؤ۔ راجہ یار صاحب مہربانی فرماؤ جناب۔ بھائی کشمیر والے فرما رہے نے بندے سارے، اے جبر والے فرما رہے نے، اے سارے کشمیر دے اندر ہے۔ بھائی فیصلہ تسی آپ ہی کرنا ہے۔ بھائی گھوڑے چنگے جی، اللہ پاک مالک نو نصیب فرمائے۔ بھائی گھوڑے ویکھن دیو۔ بھائی تاڑی دی آواز آنی چاہیے سامنے والے۔ کیا بات ہے جی۔ راجہ جمشید کیانی صاحب، ہک وقت ساڈی شاہی دا، اس نگری دے سردار سے، ہتھیں ہر کوئی نجمی چمدا ہا، سنگتاں دی نگر قطار آسے۔ کہیں بلبل نغمے گاندے ہن، باغاں وچ مست بہار آسے۔ اج منکا منکا تھی گئے ہاں، کدی یار دے گل دا ہار آسے۔ جی مہربانی جناب۔ جی رش نہ بڑھاؤ، رش نہ بڑھاؤ جی۔ بہاراں دے ڈاکو چمن لٹ کے لے گئے۔ کیانی صاحب، بہاراں دے ڈاکو چمن لٹ کے لے گئے، غریباں دے دل دا امن لٹ کے لے گئے۔ جنازہ محبت دا انج چایا سجنا کہ میت نو چھڈ کے کفن لٹ کے لے گئے۔ مہربانی جناب، رش نہ بڑھاؤ جی۔ مہربانی کرو، رش نہ بڑھاؤ۔ ہیلو، مہربانی کرو جی۔ جی راجہ علی صاحب، مہربانی جناب۔ راجہ سیف علی شان، نواب آف سیاکھ۔ او گڈی کول کھڑے نے، گڈی کول بندے بیٹھے نے۔ جی راجہ صاحب، بڑی مہربانی۔ راجہ علی صاحب، قرآن کی آیتوں کا قبیلہ حسین ہے، ہم غریب سنیوں کا حیلہ حسین ہے۔ جس کی رسائی نبی تک نہ ہو دوستو، اس شخص کا جہان میں وسیلہ حسین ہے۔ کل لوک یزید مزاج ہوندے، جگ تے انسان نہ ہوندا۔ کیانی صاحب، کل لوک یزید مزاج ہوندے، جگ تے انسان نہ ہوندا۔ جے آقا نہ آندے دنیا تے، اتھ اتھ ایمان نہ ہوندا۔ نہ دین اسلام دی حب ہوندی، نہ مرد میدان نہ ہوندا۔ جے حسین نہ پڑھدا نیزے تے، اج قاری قرآن نہ ہوندا۔ قرآن کی آیتوں کا قبیلہ حسین ہے، ہم غریب سنیوں کا حیلہ حسین ہے۔ جس کی رسائی نبی تک نہ ہو دوستو، اس شخص کا جہان میں وسیلہ حسین ہے۔ جی بڑی مہربانی جی۔ راجہ سیف علی شان، نواب آف سیاکھ، راجہ محمد علی صاحب، بڑی مہربانی جی۔ واہ جی واہ۔ چوہدری طارق مسعود گجر صاحب، بڑی مہربانی۔ رئیس صاحب ڈھوک محمد بخش جی، خوش آمدید آخنے جی۔ جی باہر جاؤ، پیچھے ہو جاؤ، پیچھے ہو جاؤ۔ آہا، واہ واہ، کیا بات ہے، ویلا گھوڑا، ویلا گھوڑا۔ بھائی شان پٹھوار چینل والے نال نال شیئر کرو جی۔ بھائی ایک منٹ ڈولی، ایک منٹ ڈولی، ایک منٹ ڈولی، ایک منٹ، ایک منٹ۔ بھائی کشمیر والے کیڑے رستے نال پہنچے نے، اے دسنے والی گل نہیں۔ راجہ خان صاحب، راجہ مظہر صاحب، گھوڑے بھی بڑے بڑے قیمتی۔ بھائی اگر طبیعت خوش ہے، راجہ خان واسطے بھائی تاڑی دی آواز آنی چاہیے جی۔ او کشمیر والے ساریاں رونقاں تاڑے نال۔ بھائی جبر والا کوئی گراؤنڈ ہی نہ آوے، کشمیر والے دوروں نہ آوے۔ بھائی کشمیر والے آ جاون تاں خیر ہے۔ ہن ساڈے مہمان نے، کیا کریے؟ واہ واہ۔ بھائی تاڑی دی آواز آنی چاہیے، ویلا گھوڑا۔ واہ جی واہ، کیا بات ہے۔ بھائی راجہ مظہر صاحب فرما رہے، جیڑا خیری راجگان میلہ ہوسی، کدے انشاءاللہ بد نظمی نہیں ہونی۔ ہر بندہ اپنی اپنی سیٹ تے۔ 2 دن دا میلہ، اللہ پاک خیر کرے، اللہ پاک کرونا موذی مرض توں بچاوے، انشاءاللہ 16 اور 17 مارچ۔ چاچا چوہدری محمد حنیف گجر صاحب، چوہدری قیصر مشتاق گجر، لجپال گروپ جہلم والے زندہ باد۔ چوہدری قیصر مشتاق گجر۔ بھائی نالو نال شیئر کرو جی، چوہدری یاسر چکر صاحب۔ واہ جی واہ، ضلع گجرات والے معذرت، میں اناؤنسمنٹ کر رہے ہیں جناب، مہربانی جناب۔ گھوڑا کیپٹن، ملکیت گھوڑا جناب راجہ مظہر حسین راہی صاحب خیری راجگان۔ واہ جی واہ، بہت ہی اچھا گھوڑا۔ پیچھے کرو، پیچھے۔ ہلو بھائی جی، پیچھے ہو جاؤ، جانو پیچھے کر انہاں نوں۔ باہر نکلو یار۔ جی راجہ ہار گروپ، مبارکاں گھوڑے دیاں، کیا بات ہے۔ گھوڑا مقدر، راجہ سیف علی شان جی، نواب آف سیاح، کیا بات ہے گھوڑے دی۔ گھوڑا اچھا نچ گئے، راجہ صاحب مبارکاں گھوڑے دیاں۔ اور گھوڑا کیپٹن راجہ مظہر حسین راہی صاحب خیری راجگان، گھوڑے تے توجہ۔ آہا۔ واہ واہ، کیا بات ہے۔ اس کا نام ہے کیپٹن۔ واہ راول مووی میکر والے، کیا بات ہے بھائی رمضان کیمرہ مین۔ شان پوٹھوہار یوٹیوب چینل۔ ماشاءاللہ جی۔ آہا۔ جی راجہ مظہر صاحب ملکیت گھوڑا، گھوڑا کیپٹن۔ آہا۔ بھائی مرید، کیا بات ہے، شنائی جوان۔ آہا۔ جی ہاں۔ بھائی جیڑا تاڑی نہیں مرے تاں گھوڑے دا حق رکھدا ہے، تاڑی دی آواز ہونی چاہیے۔ تے بیک سائیڈ تے سارے کشمیر والے۔ باہر ہو جاؤ، باہر ہو جاؤ۔ بھائی گھوڑے دی بیک سائیڈ تے سارے بندے پیچھے آ جاؤ ادھر۔ راجہ دیارہ صاحب بندے تھوڑا تھوڑا پیچھے، مہربانی۔ جی اور راجہ ہار صاحب خیری راجگان۔ بھائی گھوڑا بڑا قیمتی گھوڑا، بے قیمت گھوڑا ہے۔ لجپال گروپ جہلم والے، بڑی مہربانی۔ واہ جی واہ۔ گھوڑا کیپٹن۔ گھوڑا کیپٹن۔ ماشاءاللہ جی۔ راجہ مظہر حسین راہی صاحب خیری راجگان۔ پنجاب پاکستان دا بہت ہی اچھا گھوڑا۔ چوہدری مسعود بلہ صاحب، کیا بات ہے، راہی صاحب سرکھی، پہلوان محمد اکرام راہی صاحب گجر خان، راجہ دانش صاحب راہی صاحب گجر خان۔ ماشاءاللہ، زندہ باد، کیا بات ہے جی۔ ماشاءاللہ بھائی، تاڑی دی آواز ہونی چاہیے، پہلا گھوڑا۔ پہلا گھوڑا، پہلا گھوڑا۔ خصوصی امن سرپرستی والا جناب دمیال راجپوت گروپ، گھوڑا پٹیا۔ چوہدری حسن دمیال، چوہدری رضوان، چوہدری حسن مسعود، ماشاءاللہ چوہدری رضوان پیرزادہ، ماشاءاللہ میلہ گراؤنڈ امن خوش آمدید آکھنے۔ جی اور راجہ مظہر گروپ، کیا بات ہے۔ چوہدری ساجد راہی صاحب دمہ، چوہدری واجد راہی صاحب دمہ، ماشاءاللہ جی، چوہدری خالد راہی صاحب دمہ۔ ماشاءاللہ، زندہ باد پنجاب پاکستان دے بہت اچھے اچھے گھوڑے۔ انشاءاللہ 14 مارچ شوٹنگ والی بال ٹورنامنٹ بامقام بلوٹ چوک۔ پہلوان محمد اکرام صاحب راہی صاحب گجر خان، جانی پہچانی شخصیت۔ ماشاءاللہ جی، خوش آمدید آکھنے جی۔ پہلا گھوڑا، پہلا گھوڑا، گھوڑا کیپٹن راجہ مظہر حسین راہی صاحب خیری راجگان، ڈڈیال آزاد کشمیر۔ ماشاءاللہ راجہ دانش صاحب، کیا بات ہے۔ پہلوان محمد اکرام صاحب دے نور چشم، نوجوان شخصیت، ماشاءاللہ جی۔ جشن گھوڑا ڈانس، اسلام پورہ جبر، خوش آمدید آخنے۔ ماشاءاللہ، راجہ جمشید کیانی سے بڑی مہربانی۔ ماشاءاللہ جی، علاقہ دی سیاسی سماجی شخصیت۔ گھوڑا کیپٹن، ملکیت گھوڑا جناب راجہ مظہر حسین، رئی صاحب خیری راجکان۔ جبر میڈیا ٹیم دے شکر گزار، شان پٹھوار یوٹیوب چینل، شان پٹھوار ٹیم، جناب دے تعاون دے شکر گزار۔ جی، بڑی مہربانی جناب۔ جی، توجہ جی۔ بھائی کشمیر والے دی نذر، گھوڑا کیپٹن جی کیانی گروپ، راجہ جمشید کیانی گروپ، چیئرمین راجہ اسلم صاحب، اسی ذہن وچ کہہ دیو خوفاں دے چیئرمین صاحب، راجہ یعقوب صاحب، اسی ذہن وچ کہہ دیو خوفاں دے کدی بھوت سوار نہیں کیتے، ساڈے سودے ہوندے نے نقداں دے، کدی یار غدار نہیں کیتے۔ کوئی جیڈا وی رانی خان ہووے، کنڈ مگروں وار نہیں کیتے۔ سانوں شوق ہے حسرت شیراں دا، کدی گدڑ شکار نہیں کیتے۔ جی، بڑی مہربانی جی۔ یہ گھوڑے والے ہن گراؤنڈ نہ بناون تے انہاں دی مرضی ہے۔ بھائی، گھوڑے بھی بڑے بڑے قیمتی نے۔ اللہ پاک مالکاں نوں خوبصورت جانور نصیب فرمائے۔ چیئرمین اسلم صاحب، اللہ پاک خیر کرسی۔ ہے جی؟ بھائی جمیل سے بڑی بڑی مہربانی، ساڈے بڑے پرانے مہربان راجہ یعقوب سے بڑی مہربانی، نئی آبادی۔ بھائی، اگر طبیعت خوش ہے، تاڑی دی آواز آنی چاہیے راجہ مظہر واسطے۔ جی، اور راجہ مظہر حسین۔ راجہ یعقوب سے بڑی مہربانی، بڑی پرانی شخصیت، سیاسی سماجی شخصیت، پہلوان محمد اکرام رئی صاحب گجر خان، راجہ مظہر حسین بڑے دے سے کم کرا بھی ماشاءاللہ حوصلہ افزائی۔ جی، بسم اللہ جی۔ گھوڑا کیپٹن۔ آہا، واہ واہ۔ بھائی، تاڑی دی آواز آنی چاہیے کیپٹن واسطے۔ واہ بڑا۔ کیا بات ہے گھوڑے کیپٹن دی۔ سید اسد عباس شاہ صاحب، استاد مہر تنویر حیدر پروانہ۔ جی او پروانہ، پروانہ دے کامیاب شاگرد چوہدری یاسر چکر صاحب، توجہ۔ راجہ دیارہ صاحب، کیا بات ہے۔ اور راجہ بشارت خان، کنگ کڑاہی ہوٹل فرام برمنگھم۔ راجہ اختر صاحب، پراپرٹی ایڈوائزر، رئی صاحب نیر کسوہ جبر، ماشاءاللہ جی۔ چیئرمین راجہ جمشید کیانی صاحب، ماشاءاللہ جی۔ اسلام پورہ جبر۔ ڈاکٹر راجہ علی صاحب دی طرفوں جناب نوں بہت بہت مبارکباد۔ چوہدری کامران گجر، رئی صاحب کنگر مدار، بھائی بشارت صاحب، بڑی مہربانی، ویل ڈن، بہت خوب۔ واہ جی واہ۔ آہا۔ انشاءاللہ 18 مارچ ون ڈے پروگرام میں زبادی بامقام جنگ میلو۔ بہت اچھے جی۔ اللہ۔ بھائی جیڑا تاڑی نہیں مرے، اللہ دی قسم ہے، گھوڑے دا حق رکھے، تاڑی دی آواز آنی چاہیے۔ راجہ سیف علی شان، نواب آف سیاکھ، راجہ محمد علی صاحب دے نور چشم، ماشاءاللہ جی۔ راجہ مظہر صاحب کی اچھی پکڑ تے ماشاءاللہ 200 روپیہ حوصلہ افزائی، حوصلہ افزائی دے شکر گزار جی۔ ماشاءاللہ، بہترین آواز، بہترین ساؤنڈ، آمد ساؤنڈ سسٹم، ڈیکوریشن سینٹر، مووی میکر، لائٹ اپ گریڈڈ، بٹ مارکیٹ، اسلام پورہ جبر۔ اللہ، بھائی اگر طبیعت خوش ہے راجہ مظہر واسطے، بھائی تاڑی دی آواز آنی چاہیے۔ ہیلو گھوڑا، ہیلو گھوڑا۔ جی اور راجہ طارق صاحب، پروگرام کامیاب ہو۔ کنگ کڑاہی ہوٹل فرام برمنگھم، راجہ زیارت، راجہ جنگ سر، راجہ ریاض مرحوم کی یاداں۔ کل لگوڑا۔ بھائی جبر والے تاڑی دی آواز آنی چاہیے۔ جی او راجہ مدر، رونقاں بن گیا راجہ خان، راجہ مدر۔ کیا بات ہے۔ چیئرمین اسلم صاحب، راجہ یعقوب صاحب، بھائی جمیل صاحب، پروگرام ٹھیک ہے جی؟ ماشاءاللہ جی۔ بھائی جی پیچھے ہو جاؤ، پیچھے ہو جاؤ، پیچھے ہو جاؤ۔ تھوڑا ویکھن دیو جی۔ تھوڑا ویکھن دیو جی۔ اللہ، اللہ گولا۔ آہا، کیا بات ہے، بڑی مہربانی۔ بھائی نعرے، بھائی تری، 1.25 لاکھ نعرہ حیدری۔ واہ جی واہ۔ علی کا نام لینے سے دل کو سکون ملتا ہے، انہی کے در سے حق کا قانون ملتا ہے۔ میں اس علی کا ذکر کرتا ہوں عنبر، جس علی کا محمد سے نور ملتا ہے۔ واہ جی واہ۔ گھوڑا کیپٹن ملکیت گھوڑا جناب میر محسن عبدالعزیز چک زیر۔ راجہ عبداللہ صاحب تہاڈی صبح دی ایبسینٹی ہے جی۔ بڑے لیٹ آ جائے۔ راجہ پرویز اختر صاحب نئی آبادی، ساڈے پرانے مہربان راجہ پرویز اختر نئی آبادی اج پروگرام میں نہیں پہنچ سکے کسی مصروفیات کی وجہ۔ مہربانی جناب۔ مہربانی۔ گھوڑا کیپٹن، ماشاءاللہ جی، کدی گھوڑیاں نال نہ خچر رلائیے جیڑے لائق تعریف پہ ہوون۔ کدی کیتیوں بدمعاش ویندے جیڑے لوگ شریف پہ ہوون۔ یاری نیچا نال نہ حضرت لائیے، صحیح نال حریف پہ ہوون۔ نہیں نال ٹریندے گدڑاں نوں بھاویں شیر ضعیف پہ ہوون۔ جی بڑی مہربانی۔ جی اور راجہ مظہر حسین رئی صاحب خیری راجگان۔ جی راجہ علی صاحب، چا قسماں سنگ دل توڑ دیاں، کیوں سنگت توں نسدے پئے ہو؟ آ کے لگ گئے یاراں دے غیراں، سے بھیجن دے قصے پئے ہو۔ میں ڈاڈھا خوش ہے اجڑ ودی گیا، اے بندے بندے کوں دسدے پئے ہو۔ میں اجڑ گیا تاں کوئی گل نہیں، چلو تسی تاں وسدے پئے ہو۔ جی راجہ دانش صاحب، بڑی مہربانی جی۔ بھائی رش نہ بناؤ، رش نہ بناؤ۔ لو جی، برائے مہربانی، رش نہ بناؤ، پیچھے ہو جاؤ بھائی، فالتو بندے پیچھے ہو جاؤ۔ واہ جی واہ۔ چوہدری مسعود بلا رئی صاحب سرکی، چوہدری بھٹو رئی صاحب سرکی۔ واہ جی واہ۔ اونٹاں دے بہت بڑے شوقین، شہباز غنی پہلوان۔ پہلا گھوڑا۔ چوہدری مسعود بلا صاحب دے اونٹ دا بڑا ہی 36 من وزن کری ہے۔ چوہدری بھٹو بڑا اونٹاں دے سپیڈ دے وچ بڑا فیمس بندہ۔ اللہ پاک جناب نوں صحت یابی عطا فرمائے۔ چوہدری ذوالفقار بھٹو رئی صاحب سرکی، چوہدری مسعود بلا رئی صاحب سرکی۔ شہباز غنی پہلوان۔ کیا بات ہے۔ بھائی، پروگرام دا آخری گھوڑا، بھائی جی، اگوں پیچھے ہو جاؤ، رش نہ بناؤ۔ بھائی، کیا کریے جی؟ بھائی، نعرے، بھائی، نعرے، سارا لگ رہا ہے، حیدری۔ کیا بات ہے۔ جاگدے جیویں راجہ مظہر حسین زندہ باد۔ بہت بڑی مہربانی۔ واہ جی واہ۔ محمود راہی صاحب خیرپور جبر، راجہ مادر صاحب کی طرفوں ماشاءاللہ پروگرام کراون تے، کامیاب جشن کراون تے ماشاءاللہ مبارکباد۔ جیو راجہ جان سر، کیا بات ہے، راجہ زیارت خان، راجہ بشارت راہی صاحب، کنگ کڑاہی ہوٹل فرام برمنگھم۔ ہے جی، کیا بات ہے جی۔ بھی سارے دوستاں دی نظر، بڑی مہربانی جناب۔ جیو راجہ خان راہی صاحب خیری راجگان، گکھڑ ہارٹ ڈانس کلب آف خیری راجگان۔ جیو راجہ خان گروپ۔ نیچے جا جاؤ۔ ماشاءاللہ، زندہ باد، کیا بات ہے جی۔ چوہدری ماجد صاحب، چوہدری خالد صاحب، چوہدری ساجد صاحب راہی صاحب تمہا، تحصیل گجر خان، ضلع راولپنڈی۔ ماشاءاللہ، چوہدری ماجد صاحب، اسی بے وزنے جے تھی گئے ہاں، مہربانی۔ جی مہربانی جناب، چوہدری واجد صاحب راہی صاحب تمہا، تحصیل گجر خان، ضلع راولپنڈی۔ چوہدری واجد صاحب۔ چوہدری واجد صاحب لجپال حالات دی جنگ لڑدے نے، بھاویں بخت چ پھیر آ جاون۔ کدی راٹھ میدان چھڑیندے ہی نہیں، جیڑے رجب ہنیر آ جاون۔ آزمائی ہوئی گل اے، پڑ دے وچ بندے چار دلیر آ جاون۔ کتے اس ویلے ڈر تو نس ویندے جد سامنے شیر آ جاون۔ بڑی مہربانی۔ لگی محفل وچ محفل دی جان بن کے، راجہ جمشید کیانی صاحب، لگی محفل وچ محفل دی جان بن کے، اساں محفل سجاونی جاننے آں۔ جتھے عزت تے آونی آنچ سمجھاں، اتھے عزت بچاونی جاننے آں۔ اساں قائل آں صبر تے عاجزی دے، اساں جوت جگاونی جاننے آں۔ خالد مولا حسین دا فیض بہوں ہے، اساں توڑ نبھاونی جاننے آں۔ اگر طبیعت خوش ہے، بھائی کشمیر والے واسطے ایک دفعہ تاڑی دی آواز آنی چاہیے۔ بھائی نعرۂ پنجتنی، 1.25 لکھ، نعرۂ حیدری۔ مہربانی جناب۔ چلو، چابی چاہیے سامنے۔ کھڑو، کھڑو، کھڑو۔ جی مہربانی، جتنے مہمان دور نزدیک تو تشریف فرما او، راجہ طارق صاحب دی طرفوں، راجہ مظہر صاحب دی طرفوں، راجہ زیارت صاحب دی طرفوں، راجہ جان صاحب دی طرفوں، راجہ بشارت صاحب دی طرفوں، اگر کسے مہمان نال تھوڑی بہت غلطی کوتاہی، اس چیز دی معذرت۔ ہن انعامات واسطے اگے آ جاؤ راجہ طارق صاحب۔ تقسیم انعامات راجہ دانش سے، بڑی مہربانی، راہی صاحب گجر خان، پہلوان محمد اکرام، میاں عالمگیر صاحب راہی صاحب میانہ پوٹھا، شکریہ مہربانی۔ ہمارے پاس اور ہاں، ہاں۔ جی راجہ طارق صاحب اگے آ جاؤ جی، انعامات تقسیم کریے جی۔ جی مہمان بڑے دور۔ اے کشمیر والے مہماناں نی بڑی خطر، کیونکہ 16، 17 مارچ راجہ مظہر سے فرما رہے ہیں، اگر میچ ویکھنا ہوئے کشمیر آ جائے۔ گراؤنڈ تانوں دساں انشاءاللہ اے رش نہیں ہون لگا۔ گھوڑے بھی پاکستان اور کشمیر نے انشاءاللہ سلیکٹڈ۔ دعا کرو کرونا تو جان چھٹے، اللہ پاک خیر کرے۔ راجہ جمشید کیانی صاحب اگے آ جاؤ۔ سابق چیئرمین راجہ خان صاحب، راجہ اکرم صاحب۔ ہیلو، چلو باہر نکلو، چلو۔ پیچھے ہو جاؤ۔ راجہ جعفر صاحب، رئیس اعظم آف کلڑی پنجیڑی، شکریہ مہربانی۔ راجہ مظہر صاحب اگے آ جاؤ۔ جاؤ، گھر موبائل دیکھو، بھائی، آرام نال۔ چلنے جی پیسے۔ گھر یہ تو کر آرام نال۔ کھلو نا۔ ادھر تکو نا سارے ذرا، ایک منٹ پلیز۔ جی، کامیاب پروگرام کراون دے جناب شان پٹھوار چینل نی طرفوں راجہ طارق صاحب، راجہ زیارت صاحب، راجہ بشارت صاحب، راجہ مظہر صاحب، راجہ خان، تمام دوستاں دے شکر گزار۔ اور آئی نے خوبصورت پروگرام شان پٹھوار چینل اپر لائیو۔ اور ہن تقریب انعامات دست مبارک جناب راجہ جمشید کیانی صاحب دے دست مبارک نال کشمیر والے واسطے۔ جی پہلے آ جاؤ، چھوٹے بھائی راجہ خان صاحب، تسی آ جاؤ۔ گکھڑ ہارٹ ڈانس کلب خیری راجگان، خوبصورت ٹرافی راجہ جمشید کیانی صاحب دے دست مبارک نال۔ راجہ زیارت صاحب، راجہ جمشید کیانی صاحب چیئرمین، ماشاءاللہ، انشاءاللہ سدا بہار چیئرمین۔ اسلام پورہ جبر، انہاں دے دست مبارک نال راجہ خان صاحب ٹرافی وصول کرسن جی۔ گکھڑ ہارٹ ڈانس کلب خیری راجگان، بھائی زوردار تالیاں راجہ خان۔ گکھڑ ہارٹ ڈانس کلب راجہ خان گروپ زندہ باد، ماشاءاللہ جی۔ ہن کشمیر والے جی، ساڈے علاقے دا آن مان شان راجہ مظہر حسین، کشمیر ہووے، پنجاب ہووے، ساڈے بڑے بھائی، انہاں واسطے خوبصورت ٹرافی۔ راجہ مظہر صاحب اگے آ جاؤ۔ خیری راجگان، راجگان برادران ہارٹ ڈانس کلب خیری راجگان، راجہ مظہر گروپ، راجہ جمشید کیانی صاحب دے دست مبارک نال، بھائی زوردار تالیاں جی۔ جی مہربانی جناب۔ ہن دوویں سوار اگے آ جاؤ۔ استاد فخر عباس سیال، ضلع ساہیوال۔ او ملازم میرے مر گئے، کدھر گئے ہو؟ جی لو جی۔ استاد فخر عباس سیال اپنی ٹرافی وصول کرو۔ راجہ یعقوب صاحب، چیئرمین راجہ اسلم صاحب، اے سدا بہار چیئرمین ہے، چیئرمین راجہ اسلم صاحب۔ جی، انشاءاللہ جی۔ چیئرمین صاحب اج اگ لائی ہے۔ جی، سوار واسطے استاد فخر عباس سیال۔ جی، دوواں سواراں واسطے انعام، نقد انعام، خوبصورت ٹرافیاں۔ استاد فخر عباس سیال، خوبصورت ٹرافی، راجہ جمشید کیانی صاحب، انہاں دے دست مبارک نال۔ چیئرمین راجہ اسلم صاحب پورے گروپ دی طرفوں نال 5000 روپے نقد انعام وصول کرو جی۔ ماشاءاللہ، زوردار تالیاں جی۔ کیا بات ہے جی۔ اور اگلے سوار آ جاؤ جی، سید اسد عباس شاہ صاحب، میزبان کلب، راجگان برادران ہارٹ ڈانس کلب خیری راجگان، استاد مہر تنویر حیدر پروانہ دے دوویں کامیاب شاگرد۔ سید اسد عباس شاہ، استاد فخر عباس سیال، بھائی زوردار تالیاں شاہ سید واسطے۔ نال نقد انعام۔ جی راجہ مظہر صاحب، تسی اگے آ جاؤ، انہاں دے دست مبارک نال۔ گھوڑا گجر خانی بابو۔ اگے آ جاؤ، استاد گلو جی، اگے آ جاؤ۔ جی مہربانی۔ راجہ مظہر حسین بھائی، زوردار تالیاں جی۔ کیا بات ہے، راجہ مظہر صاحب دے دست مبارک نال بھائی ایک ٹرافی گھوڑے والے، گجر خانی بابو گھوڑے نی، استاد گلو جی اگے آ جاؤ۔ بھائی گھوڑا ہی۔ استاد گلو جی ٹرافی راجہ مظہر صاحب دے دست مبارک نال وصول کرو۔ چوہدری بنارس گجر مرحوم آف جنڈ گجراں، انہاں دا ملکیت گھوڑا گجر خانی بابو، زوردار تالیاں جی۔ اس تو علاوہ اور کوئی گھوڑے والا کوئی بندہ ہے تو اطلاع کر سکتے ہو۔ جی، راجہ محمد اکرم صاحب، رئیس صاحب خیری راجگان، راجہ طارق محمود، بنیر کسوال جبر، انہاں دے دست مبارک نال بھائی زوردار تالیاں جی۔ تصویر بناؤ جی۔ ماشاءاللہ، شکریہ، مہربانی۔ راجہ اکرم صاحب، انہاں نے خوبصورت ٹرافی۔ ماشاءاللہ جی، کیا بات ہے جی۔ راجہ سیف علی شاہ نے کیا حال پتر؟ بھائی، نکیا ہے، بڑا حوصلہ افزائی ہے، کیا حال پتر؟ ایک ٹرافی دیو، ایک سیف کی دیو۔ بھجی رہن دیو، اس کی رہن دیو۔ ایک سیف کی دیو جی، خیر۔ راجہ سیف علی شاہ، ماشاءاللہ جی، بھائی زوردار تالیاں جی۔ گھوڑا مقدر، راجہ علی صاحب دے نور چشم، راجہ سیف علی شاہ، رئیس آف سیاکھ، نواب آف سیاکھ۔ کیا بات ہے، زوردار تالیاں۔ اور ایک ٹرافی اناؤنسر واسطے۔ اے جناب راجہ، اچھا، بھجی ٹھیک۔ راجہ اکرم نے طرفوں جناب۔ اچھا جی۔ جی، راجہ اکرم صاحب دے دستے مبارک نال۔ السلام علیکم۔ بھائی زوردار تالیاں جی۔ ماشاءاللہ جی، چیئرمین صاحب، کیا بات ہے، کیا لائن ہے۔ ماشاءاللہ جی، 2000 روپیہ حوصلہ افزائی اور راجہ اکرم صاحب کی طرفوں 1000 روپیہ اناؤنسر واسطے۔ راجہ اکرم صاحب، بڑی مہربانی۔ اے پکڑو جی۔ جی، راجہ جمشید کیانی صاحب۔ اے سوارا تساں نے کی دتے، اس وار اس کی بلاؤ، سوارا۔ اچھا، اچھا۔ سید اسد عباس شاہ صاحب، اگے آ جاؤ جی۔ اوئے، پیچھے ہو، پیچھے ہو۔ اگے آ جاؤ جی۔ راجہ سیف علی شاہ، نواب آف سیاکھ، راجہ علی صاحب، راجہ سیف علی شاہ صاحب دے دستے مبارک نال سید اسد عباس شاہ صاحب، بھائی زوردار تالیاں۔ راجہ جمشید کیانی صاحب دی طرفوں 1000 روپیہ اناؤنسر واسطے۔ استاد فخر عباس سیال، اگے آؤ جی، ضلع ساہیوال۔ راجہ سیف علی شاہ، نواب آف سیاکھ، گھوڑے مقدر دے مالک، استاد فخر عباس سیال واسطے بھائی 5000 روپیہ، زوردار تالیاں۔ کیا بات ہے، اللہ پاک خیر کرسی انشاءاللہ۔ راجہ جعفر، رئیس اعظم آف کلڑی پنجیڑی، یو کے برطانیہ، بھائی زوردار تالیاں۔ کیا بات ہے، واللہ یو کے برطانیہ والے زندہ باد۔ راجہ طارق صاحب کی طرفوں، راجہ مظہر صاحب کی طرفوں بڑی خوبصورت ٹرافی، راجہ جعفر صاحب، رئیس اعظم آف کلڑی پنجیڑی۔ کیا بات ہے جی۔ اگر کسے مہمان نال تھوڑی بہت غلطی کوتاہی، اس چیز دی معذرت، تے بندہ ہر ملاقات نو آخری سمجھے۔ راجہ خان صاحب، بندہ ہر ملاقات نو آخری سمجھے، کیوں جے ساہن بے اعتبارے، ہر خان انسان تے لازم ہے ڈھنگ خلق دے نال گزارے۔ لقمان دے پتر نہیں بچ سکدے، جدوں سد تقدیر چا مارے، انج جیویے در جے مر گیاں وی، کوئی بشر نہ یاد وسارے۔ تے چھاں دروازے دی، اے واڈیاں سجناں دی، ہوندی رونق لازے دی۔ بھائی نعرے پنج تنی، سوا لکھ نعرہ حیدری۔ پاکستان۔